ስለዝኾነ ናይ ሰፊሕ ህዝቢ ክብል እንከለኹ እቲ ህዝቢ ከም ሃገራዊ ነታ ሃገሩ ናፃ ንምውፃእ ኣብ ዝገብሮ ቃልሲ ንኩሉ ደርብታትን ወገናትን ናይቲ ቃልሲ ሓቂፉ ክቃለስ ትኽእል እዩ ተዓብቲ ዕላማ ምልጋስ ናይ ስርዓት ቀፂሉ ከምኡ ዝኣመሰለ ስርዓት ከይድገም ንምክልኻል ትካላቱ ሰሪሑ ምዕባይ እዚ ማለት እዩ እቲ ናይ ህዝቢ ዝብል እንከሎ ዳዊት ቅድሚ ምቕፃለይ مرحبا اوكي سمعنا لها و سمعنا لها و مرحبا بالصوت كلهم كما بعلكم كما انكم بتعمل صبغ هاي وعلنا مالتي انا سي بزح تايبارك براكمكم جمرات حتى تاعت بعد الشاي مساء ابوت انا الله صبغ تايبارك ملسي قبو رقيبين دو اي رقبان خالي قدا خالي حتى خالي حالي فقن انتي بالكم حد حتى زاربا دلي ناي عاقل ناي عبالات كندي لهم كندي وحداتهم قال ما بهال نقل نسو انا نعي تاي بالكم تاي بهال يكون اي راعنني سنتاي وساني عين الدامبر عقنا يكون عبالات كلنا كلو عبالات كمان تفعلالي تاي بهالات نحكيو ناي نتاي بهاليو بمخنياتات جيروم زي كموسو كل زي كاتو كل يوم قبل كل يوم كذي نعطاتهم قداي جن أتي نحنا كلتنا أنا مسجورو الله نعم كارلوت وعبالات حد جزء مصنع معاهم تريون ثمانيهم هجي سكون توساني زلو يتعلما بعينتها وين بعينت زبقوا قالوا صور يتقندقن نحنا خدنا فولتو لنا قال هاي اتي حتى بعض لنا انነት ናይ ገለመለታት ኣሎ ስለምንታይ ከም ምንታይ ዝነቀለ ንሱ ድማ ክንሪኦ ክንክእል ኣለና እሱ ዝነቅል ድማ ኤርትራን ብሓፈሹ كلنا كنفلطو زلنا اتينا هنا حبرت سفاو معبالي درجانا حبرت سفاو درجة معبالينا هاني كل جزء كابي ينقل تدعلناو لك كابتي دلناو دنبرنايو أقابا بيزنقل سدما جينا نحنا كاب مسفناوي أتحساسبان الرعيان دي وصانا شلواناتو زلنا دي علنا كمان او نخيد نتي ديمقراطي زبحال قداي حجي نحنا اب مسفنا والتحساسبا تخويتنا ديمقراطي خنا مصاينا خلنا اب مسفنነት تخويتنا ግን كل ጊዜ እንታይና ንገብር اب بهر فقر خلونا خلنا بهر تاي بهالات خلونا خل كابو حالفنا ግን كيد عين خلنا اب مسفنነት ድማ كل ጊዜ አንነት አለ نعايز برخي نعايز حيله نعايز خونه زبل ازي اننت سلازلو ازي كاب زواريا زي عين حدو كابو اي وصانا كابو حساب زي وصانا خاني تايبالكن كون عين خلينا حجين احنا يعقمنا تمالي اذا هاجر زي اخسر حالنا كله سلام غزات تيران تسريحه نحن سرحنا هاجر يكون ولا ابتي طليان زمصو هاجرنت كمان جزار اساسي حزب ارتراسي بدرجه هاجر يكون انت محايدو ترى بدرجه بارنتي تمحايدو نا يا ربع كفلي تمايركا سرح لي كوخت كون لي كتبت تايبال تزي كونو كواحد يفو محضرنا هاجر ترى يلا كسار حجي احنا تقاليسنا كمان امتينا تهاجر كمان ده هاجر زي اخني تايبال كنجبر اخن استمغرا ابزي قالنا تخولفنا سلمتاي اتي دحور اتحساسبانا زي دحور اتحساسبانا ما كمنتاي تدايلنا قيدي يبلنا نحنا قيدنا زغل اتي فطاري خاب كلهم فطرات مريص ذهبنا حلنا هاي تتقمنا لون
ኣይተጠቐምናሉ ንሕልና ይቀይድና ኣብ ሕልና ዘይምርኮስ ወዲ ሰብ ኩሉ ግዜ ኣብ ሕልንኡ ምስስሕት ኣብ ትሕቲ ሰብ ወይ ከዓ ኣብ ኣራዊት እዩ ዝወርድ እዚ ክንሪኦ ዘለና ሓቂ እዩ ስለዚ ናህና ቀይዲ ንሱ እዩ እዚ ኣነ እዚ ናይ ንጋባእ ዝበሃል ብክልተ ነገር የድርዮ ሓደ ፖለቲሳይ ዝኾነ ንጋባእ ክሰርሕ ኣይክእል እዩ ኣብ ኣባና ግን እቲ ናቹራል ዝኾነ ንጋባእ እቲ ቀንዲ ወርቃዊ ባህልና እዩ ንጋባእ ወርቃዊ ባህልና ንሱኻ ስለ ዝኾነኻ እቲ ዋላ ካብ ነዊሕ ዓመታት ብሓንሳብ ኮይኑ ክሰርሕ ዝፀንሐ ብሓንሳብ ከም ሓደ ህዝቢ ንንሕዶ ከይተጋራይፁ ብንናንተ ሕጊ ገይሩ ምስ ጎረባብቱ ተፋቂሩ ዝነበረ ህዝቢ ክሳብ ሃገር ንምፅእ ከማን ብሓደ ኮይኑ ተቃለሰ እዚ ህዝቢ እዚ እቲ ባህልቲ ዝነበሮ እቲ ወርቃዊ ባህሊ እዩ ሒዙ መፅዩ ንሱ ኢኻ እንታይ ባህል ገይሩ ሕጂ ግን ዝበህል እዚ የለን ተደቂሱ ብዝተፈላለየ መግዛእቲ ንሓደረ መግዛእቲ ካብ መግዛእቲ ክትሓልፍ ከለካ እቲ ህዝቢ እቲ ይድንቁር ይባላሾ ኣብዘይ ናቱ እንታይ ባህል ዘኣቱ ኣዚታት ኣብ ግምት ምእታው ክንሪኦ ክንክእል ኣለና ኣነ ክነግረኩም ኣነ ዓደይ ጊንዳዕ እዩ ኣቦይ ከማን ተወለደሉ ጊንዳዕ ዝብል ናይ ከበሳ ወለዶ ኣለኒ ከበሳ ወለዶ ኣይፈልጦን እየ ዋላ ኣቦይ ከማን ከፍልጠኒ ከማን ኣይደልይን ኣብዚ መወዳእታ ውግእ ሕድሕድ 1981 ኣብ ከበሳ ነይሩ መደበይ ኣብኡ ነይረ ምስጋንታይ ኣብኡ ነይረ ኣብቲ ግዜ እቲ እንታይ ባል ኸውን ነይረ ማለሲ ክፈልጥ ክኢለ ማለት እዩ ሓቦታተይ ኣኮታተይ ዘለዎ ኣብ ከብዲ ዓደይ እየ ነይረ ክፈልጥ ክኢለ ኣብቲ ግዜ እቲ ሓንቲ ነገር ክነገረኩም ኣኮታተይ ነይሮም ኣቦታተይ ከዓ ነይሮም ሕጂ ኩሉ ግዜ ይመፁኒ ንጎ መፅኒ እቲ ሓደ ኣኮይ ዝኾነኒ ኩሉ ግዜ ንጎ ንዓይ ከይረኣየኒ ኣይከይድን እዩ ዝኾነ ሃልይዎ ንጎ መፅኡ ይርአኒ ምሳይ ዕሊሉ እዩ ዝኸይድ እቲ ሓደ ድማኒ ብሓቦይ ዝኾነኒ ንሱ ከዓ ከምኡ ይመፁኒ ሕጂ ኩሉ ግዜ ክመፁ ከለዉ እዚኦም ክልቲኦም ኣይሰማዑን እቲ ሓደ ክመፅእ እቲ ኮይ ክመፅእ ከሎ እዚ እከለ ዝብለ ወዲ ሓቦካ ኮኒ ከምዛ ዘመሰለ ኮይ እዚ ኢልካ ኣነ ኣይፈትዎን እየ ገለ በለ ክሪአ ገለ ብለኒ ኣታ እስኻ ከምኡ ኣይትበል ኣሕዋትን እንዲኹም ሓደ ዓዲ ዘለኹም ገለ ብሎ ኣነ ከዓ ኣዚታት ኣይስማዓኒ ገይሩ ኖ ኣይፈለጥካን እቲ ሓደ ድማኒ ከም ኣገብር እቲ ሓቦይ ዝኾነ ከም ኣገብር ሕጂ ሓደ መዓልቲ እቲ ኣኮይ ዝኾነኒ ንጎ ይመፀኒ እዘይ ሰዓታቱ ስማዕ ወዲ ሓፍተይ ይብለኒ ኣነ ንዓኻ ሕጂ መፅአ ዘለኹ ክዕልለካ ኣይኮንኩን ግን ከይረኣኹካ ክውዕል ስለዘይደሊ ክሪኤካ እየ መፅአ ይብለኒ ሕራይ ድሓን ፅቡቅ ገበርካ ገለ መለ ኣለኹ እሞ ክኸይደ ነዛ ክሪኤካ ጥራሕ መፅአ ዘይትዕለኒ ሓንሳብ ዘለቱ ኖ ዘይትተርፍ ጉዳይ ኣለሃኒ እንታይ ትበልኮ ኣብቲ ዓዲሲ ናይ እንዳ ሓቦይ ዝብሎ ናቱ ህድሞ ከይዳ ክትፈርስ ዘልያ ስለ ዘላሲ ወፈራ ናይ ዓዲ ኣለና ንዓሲ በትንልናሲ ኣተዓራሪናሲ እንታይ ባል ክንገብራ ወዕድ ወፈራ ናይ ዓዲ ኣሎ ብለኒ ዋ ናይ ከለ ትብለኒ ኣለካ ብሎ ናዳ ከምዚ ተካፍኦ እንደይነበርካ ንብሎ ከምዚ ተካፍኦ ነበርካሲ ሕጂ ኸ ህድሞ ክሰርሓሉ ትኸይድ ኣለካ ገለ ብሎ ኣለኹ ማለት እዩ ዋ ስማዕ ወዲ ሓፍተይ እዚ እኮ ናይ ሃገር ናይ ዓዲ ፃውዒት እዩ ናይ ዓዲ ፃውዒት ድማ ናይ ዓዲ ወፈራት ድማ ክሕድ ተደኣ ኮይነ ዓደይ ይክሕድ ኣለኹ ስለዝኾነ እዚ ኣብኡ ኣይትምፃኒ ኣብኡ ከይድ ኣለኒ ናቱ ጉዳይ ኮኩኩን እዚ ናይ ዓዲ ወፈራ ኢሉ እንታይ ባል ምሰረዳኒ ኣነ ብጣዕሚ እንታይ ባል ኮይነ ክሳብ ክንደይ ምቁር ባህሊ ከም ዝነበረና ሕጂ እውን እዚ ምቁር ባህሊ እዚ እንተዘይተኸቲልና ኣብ ሕልናና ተመርኪስና ንዚ እንታይ ባል ክንገብር ዘይክኢልና ንዕርዮ ነገር የለን ኣብ ባህልና ንመለስ ዝብል ዝለዓለ ድፊት ኣለኒ ብኡያ ከዓ ዝሪኦ ንጋባእ ብኡያ ከዓ ዝፎቶ ኣብቲ ናይ ኣንነታት ገለመለታት ናይ ፖለቲካ እናዘባረቕካ ናተይ ይሓይሽ ናተይ ዝበሃል ፀቕጣታት
يلن كبل ايتلين ايدفرني كمان الو ميتا خميتي اب نفسي كاب نفسي جميركا ابي مقالسي كلنا زلو يصلوانا يمسلنتي زي دغوانا سنتني اي كساب حجي ودواتنا كمان تايد بهال زغوري كابا حالفونا بزح ودبات ناي قصر ودبات قال مالي اسي كون زغدس بزح ودبات ودبكم ودبسي يلينا يقال سخيتو ودبكا قالسي يلن كنودب جن تودب كمان عسلت جزء سويل كتايب هالنا خد خيط كله كمان جرب كله خلالو سويل كا ودوات مزح مالت انت كفريل كاز قلت ده اخوينو صبوي كفرز غير يكون اب حنت كالإرتراز عملت وحد سب حزب زلوا حنتنيش هاجر كاب سلاسة نربعان لعلي زي انا نري ودب ناي ودب علامه دلو دي وشنتاي علامه لو دبل تايبال تاي كرد انا ايكلني بعد الامريكان ابنت له هجن ابنت معك مليونات حزب زلو اشي كلتا ودوات الله سلسه ودوات كل واقع حالف ግን ዲሞክራሲ ልካ እንታይ በሃል ክትገብሮ ኣብ ኣሜሪካ ዲሞክራሲ ኣሎ ብለን ሰብ ተዳሃልዩ ዲሞክራሲ ዘይርዶ እዩ ካፒታሊስቲክ ዝኾነ ዲሞክራሲ ኣሎ ነቶም ዓበይቲ ሰበስልጣናት ዓበይቲ ሃብታማት ዝረብሕ ዲሞክራሲ ኣሎ ክሳብ ናይ ሰይጣንነት እንታይ በሃል ዘምልኽ እንታይ በሃል ዕድል ፈቃድ ዝህብ ኮሚኒቲ ዝህብ ስለዚ ዝብለካሲ ንሕናሲ قند قوديلنا زلو حجي اتتبلنا نحنا كاب ዝኾነ እንታይ ዳሮጽያ አባህልና አቦታትና ኣብቲ ኣብ ኣምላኾም ኣሚኖም በእስላሞም ይኹን ብክርስቲያኖም ኣብ ኣምላኾም ኣሚኖም ብሕልና ተመርኪሶም ዝኸዱ ዝነበሩ ኣብኡ ክንመለስ ክንክእል ኣለና ብፖለቲካ ንሕና ዓቕምና ድቁም እዩ ኣቃማጢና ኢና ጅግንነትና ዓፋይ ህዝብና እውን ኣዳኺምና ኢና ኣብዚ እንተ ተመርከስና ኣብ ባህልና ተመርኪስና ሓወይ ሓብተይ ተተባሃልና ዝሓሸ እዩ ብኡ ንርአዮ ፖለቲካ ስኢልና ዘይዓቕምና እንታይ ይበሃል ኣይንግበር ዓቕምና ኣይኮነን እዚኣ ክብል ፈቱ ቴንክ ዩ ዳዊት ኦኬ ሞ አይ ቲንክ ሪቶታት ክትህቡ ነቲ كوننتنا الجواب كالسناي نجابع دك هاجر بريش تقوم تشالنج جبر نسليو تشالنج تجابو حتوتات انت اللي خافم تقرب بستنحي حتوتات كتل علوز بيكم مالتي قالي ناي او بازجي እንታይ ሜላ ክትጥቀም ኣለካ ከተሳትፎ ነቲ ህዝቢ ኢሉ መወዳእታ ሓዲቱ ነይሩ ጠቒሰን እተን ክንገብረን ዘለና ዝበልክዋን ሓደ እንታይ ማለት እዩ ምግባእ ደቂ ሃገር ተጋቢ እንታይ ክፈትሕ ዳዊት ከምዚ ዳዊት ዝተቐስኦ ካብ ባህሊ ናይ ፕሮባብሊ ኣሽሓት ዓመታት ምዕብልናን ተመክሮን ናይ ሕብረተሰባትና እዩ ነፍሲ ወከፎም እንናቶም ባህላዊ ኣፈታትሓ ግርጭት ኣለዎ ስለዝኾነ እቲ ኣውራ ንዓይ ንነፍሰይ ክጠቅስ زعبيني كم يقولوا نجيت تعطي فتحه مثالي إن خنا العلم خير أبزي هزباوي حيلي كتره هزب خنا كح سلايو خلالي
ካብ ፀላኢ ሓራ ክወፅእ ዝኽእል ክጥርነፍ ኣለዎ ክጋባእ ክኽእል ኣሎ ኢልና ኣብ ከከተማታቱ ህዝባዊ ባይቶታት ቆማ ኣለዓ ኢልና ሰሪሕና ኣብ ኣሜሪካ ኣብ ካናዳ ኣብዚ ኣነ ዘለኹ ከተማ ሰሪሕና ማለት እዩ እቲ ዕላማ እንታይ እዩ እቲ ቃልሲ ካብ መሰረታት ናይ መሰረታት ካብ ታሕቲ ንላዕሊ ዝኸይድ ኣገባብ ቃልሲ ህዝባዊ ቃልሲ ክስራዕ ክኽእል ምእንቲ እዩ እሞተን ባይቶታት ኣብ ሓደ ከተማ ትፍጠር ባይቶ ንሳ ከተካይዶ ዝግባኣ ምጥርናፍ ብኸመይ ክኸውን ይግብኦ ብኸመይ ናይ ባይቶ ሽማግለኣ ትመረፅ ክንደይ ከኦም ዘድልይዋ ስለምንታይ ከኦም ክንዲ ትቁፅር ዘድልይዋ ተባሂሉ ወሲና እዚ ናብተን ካልኦት ኣብ ከባቢና ዘለዋ ከተማታት ናብተን ካልኦት ኣብ ኦንታሪዮ ዘለዋ ከተማታት ከምኡ ኢሉ ናብ ሙሉእ ካናዳ ዘለዋ ከተማታት እናሰፍሐ ክኸይድ እቲ ኮሚኒኬሽንስ ኣብ መንጎ ከተማታት እዚኣተን ከዓ ክስራዕ ክኽእል ምክንያቱ ካብ ሓደ ፅፍሒ ቃልሲ ክብገሳ መኽዓብያ ናብ ዝለዓለ ህዝባዊ ቃልሲ ተባሂሉ ማለት እዩ ብከምዚ እናኸደ እንከሎ ኣብ መንጎኡ እዚ ናይ ይኣክል ጉዳይ መፅኡ ነቲ ከተማታት ዝተሰርዓሉ መሳርሒ ብምግባር መቃልስቲ ኣይሚን መቃለስ ባይታ ገይሩ ተበጊሱ ማለት እዩ ይኣክል ሕጂ ደረጃ ነቕሓት ናይቲ ህዝቢ ክንሪኦ ክንክእል ኣለና ንዕኡ ዳዊት እቲ ሕብረተሰባዊ ምዕባሌና ክንግምግሞ ክንክእል ኣለና ዘብሎ ዘሎ ምክንያቱ እቲ ኣብ ዓዲ ዘሎ ነታ ባይትኡ ከመይ ገይሩ የካይዳ ከመይ ገይሩ ይጥቀመላ እንታይ ከይረብሓላ ፈልጥ እዩ እቲ ዝዓበየን እቲ ዝነኣሰ ኣብታ ባይቶ ክሳተፍ እናገበረ እዩ ዘዕብዮ ኣብዚ እቲ ኣባል ኮይኑ ዝመፅእ ዘሎ ኣብቲ ናይ ከተማ ሽማግለ ኣብቲ ናይ ከተማ ባይቶ ኣበየናይ ውድብ ምንቅስቃስ ኣሎ ብዘየገድስ ከምቲ ዓንተወይ ዝበልኮ ጥራሕ ህዝባዊ ባይቶ ኣብ ምስራሕ ተሳቲፉ ማለት እዩ ሕጂ ዝኣክል ምስ መፀ ሰለስተ ተፅዕኖታት ገይሩ ኣብቲ ባይቶ ንስኻ እንታይ እዩ ሓደ ወከልቲ ኢሉ ባዕሉ ሰዲዱ መሰይሙ ክልተ ባይሎ ሰዲዱ ሰለስተ ወርሓዊ ውፅኢት ክግበር ሓቲቱ ኢሚድየትሊ ናብ ፖለቲካል ስትራክቸር ናብ ውድባዊ ስትራክቸር እዩ ኣሰጋጊርዎ ሕጂ ንሕና ኣነ ናይ ነፍሰይ ክገብር እዚ ጌጋ እዩ እዚ ህዝባዊ ባይቶ እዩ ናቱ መማሓደሪ ባይሎ ይሰርሕ ዘሎ ممكن إذا أبزز بايتو مسناتا منسيباليتي زتحاحز سلزخونة إتا أبترونتو زلا بايتو ويزو أما بايتو تات نعم لتخبابي administration زملكاتي خاون سلزخونة ناتا بايلو يختر زلوا
ከተማዊ ናይ ባይቶ ናይ ቃልሲ ምሕደራ ስለ ዝኾነ ካልኣይ ሓደ ዶ ወይ ክልተ ኢሉ ናይ ምምራፅ ስልጣን ዘለዎ እቲ ባይቶ እዩ ብኻሊእ እከለ ተባሂሉ ዝስየም ኣይኮነን ካልኣይ ሓደ ዶ ክልተ ኣይኮነን ዘድልያ ካብኡ ላዕሊ እዩ ዘድልያ ሓደ ናይ ኣኼባ ዝመርሕ ኣዘ ቼር ፐርሰን ኮይኑ ኣኼባ ክመርሕ ዝኽእል ኣኼባ ክሰርዕ ዝኽእል ክልተ ዋና ፀሓፊ የድልያ ናይ ኣኼባና ሜሞ ዝሕዝ ሰለስተ ናይ ኮሚኒኬሽን ሰብ የድልያ እዛ ኣብ ከተማና ዘላ ምስተን ካልኦት ከተማታት ኮሚኒኬት ክትገብር ክትክእል ናይ ላያዞን ፐርሰናል ክህልዋ ክኽእል ኣሎ ስለዚ እዚ ይኸውን ራብዓይ እቲ ገንዘብ ኣዋፂኡ ዝስደድ ናብ መን ስለምንታይ ንዓኣ ዘድልያ ኣብ ከተማኣ ኣዳራሽ ኣኼባ እንድሕር ኣልዮ በዚ ዘለና ቁፅሪ ክንዲዚ ኢና ስለዚ ንክንድኡ ኣክመሪት ዝገብር ዝኽእል ሓደ ኣዳራሽ ወይ ገዛ ንቃረ እቶም ዝተሳተፉ ኣባላት ከዓ ኣዋፂኦም ይኸፍሉ እንተ ደኣ ትርፍልዎ ንዑ ዝዕቅብ ተሓዝ ገንዘብ የድሊ ዝተሓዝ ገንዘብ እዚ ኣብ ምውፃእን ኣብ ምዕቃብን ነቲ ዝመፅእ ዘሎ ክንደይ የድልየና መደጎሚ ዝኸውን ይሕዝ ማለት እንተዘይኮይኑ ካብዚ ወፃኢ ዘኽይድ የብሉን ኣብተን ከተማታት ክራኸባ ድሕሪ ዝምቋሙ ክራኸባ ኣኼባ ከካይዳ ምክንያቱ ናብ ፕሮቪንሻል ክዓቢ ናብ ሃገር ካናዳ ክዓቢ ኢሉ ናብ ኣሜሪካ ኤውሮጳ ዝክዓቢ እንድሕር ኮይኑ ደን ገንዘብ ዝሕተተሉ ግዜ ክመፅእ እዩ ንትራንስፖርቴሽን ድዩ ንሆቴል ድዩ ምንታይ ድዩ ምንታይ ድዩ ኣብቲ ግዜቲ ኩለን ተመያይጠን ዓቕምታተን ተፈቲሹ ከዋፅኣ ይኽእላ ማለት እዩ እንተዘይኮይኑ እዚ ናይ ባይቶ ኣሰራርሓ ኣይኮነን ኢለ ተቃዋሚዮ ማለት እዩ ካብኡ ፍንክት ክብሉ ይደለዮም ብኸምኡ ቀፂሉ ገዲፍና ስለዚ እቲ ኣበጋግሳ ናይ መሰረታት ቃልሲ እዚ እዩ ኣብቲ ዓዲ ዝግበር ባይቶ እቲ ህዝቢ ኣብቲ ባይቶ እዩ ዝመፅእ ዩዥዋሊ ቀዳመ ሰንበት እዩ ወይ ከዓ በዓል ዓብይ በዓል እንድሕር ኮይኑ ስለዘይሓርሱ ማለት እዩ ንማሕረሶም ዝኸልእ ወይ ዝዓግት እንድሕር ኮይኑ እዮም ዝእከቡ እቲ ሽግራት ናብኡ እዩ ዝመፅእ ብዝኾነ ብደረት ይበኣሱ ብከብተይ ዓጊትካለይ ኣብ ግራት ክኣትየን ይበኣሱ ብዝኾነ ይበኣሱ ከሳስን ተኸሳስን ብዘማንን ፀጋምን ኮይኖም ወሓሰ ግብኦም ዝጫበጡ እቲ ባይቶ ይሰምዕ ዝግብኦ ፍርዲ ከዓ ይህብ ሓደ ንኻሊእ ከቢድ በዲልዎ እንድሕር ኮይኑ በዳልን ተበዳልን ብየማነ ፀጋም ኣቂሞም የማግትዎም ወይ እውን ካብ መሰረቱ እቲ በደል ተፈሊጡ ንዕረቆም ኢሉ እቲ ባይቶ ኣብ ቅድሚኡ ጠጠው የብሎም ነቲ በዳሊ ኣነ ዝረኸቦ እንታይ እምኒ ኣሎፍቲ ባይቶ ንዑ ተሰኪምካ ኣብ እግሩ ወዲቕካ ቅሬታ ሕተት ትብሎ ከምኣጌ ንሱ እቲ ዝተበደለ ይቕረየልካ ከይበለ ኣይትስእን ኣይዛረብን እውን እምምም እዩ እምምም እዩ ሕጂ ተበዲሉ ከብዱና ተቐረፀን ከሎ ዓዲ ከዓ ባይቶ ከዓ እናተፀበየን ከሎ ካብ ባይቶ ወፃኢ ከዓ ክነብር ዘይክእል እታ መን ሽሙ ዘቕረባ ዳዊት ዘቕረባ ሒስዋ ክኸይድ ስለ ዘይክእል ይቕረየልካ ኢሉ ነቲ ኣምኒ ኣልዒሉ ካብ ዝባኑ ይድርብያ ይተዓረቑ
مخنياتو انت دعا انبي إلو دحريقو كبعث سلز دلي سلزي يوم شفاتو زفترو نتبايتو ذقرب اللوم تسعنو ويكا حقي زي تقبلوا يوم شفتو مخنياتو أما حرز ساتفهم أما مرعس ساتفهم أما قواسز ساتفهم أب you name it جزام مسرح ساتفهم أبال نايت حبرة سب سلزي اللي نمينو ما بتعد خنوري كلوني فلذا حيلي ناي بايتو إزي انت تقاتيلهم أبتا بايتو أتفتح سلزي تي قوالنغارن زبحال مسيو هذا لعلت مفتحي نسخا قوال هب نسخا أو بدهب دحريو نمن قاتلو بو يودع جبهة نزي تختي لازفات حتى شقرني اندازماش عقبي بوتኦም كبسا ما يسعدان برخا خا هازومو زوسنو يوم إيو مريتو زبتيحيو حجي كاب أكلو قزاي زمسو أبتي برخኦም كنبرو جميروم مالتي كم نانبرو عمتات كوينو شجرا ينبرو من حريصهم ينبرو الدباريصهم ينبرو يوم كا مريتنا زبلي باللوم سفيت مريت معت كبتهم أبوين سفرة دم بدمبه إنقط صارا واتيبه هذا جزء بقال مخنيات أباسي مسيوم مالتي أباسي مسمصو لقاقلنا يلمو أين لك قني لهم كأساتهم وا لقاقلنا مريتنا خس علوم تطعيمكم ليهم حجقن مساهم سلام قيلنا حنبر زين خير لقاقلنا عدنا يلمو أين لك قنينا فهمتاي ذك 4 إينا يلمو أبحث قد كما ملقا حدثب 4 ويكاومنا عامت إن لعلن تتقميتو ود عدي سلازبل بذا حقهم مقويتهم هيتقبلوا عن أباس تبصحوا حدثب كم دازماش أبليتي موت مالك الجي تخصص كوينو بوليسات يوم أما يسعدا ورا عدو غلا فرد تواهيبو يقباي تباهيلو من نفرا بصحو يقباي تباهيلو سمرا بصحو يقباي تباهيلو زفان شلت يوم ندي سابا بصحو أو كم زن هاللون كله جبها 75 آتيا نتخبا بحيزات توم مالتي زو قداي زي كبير قداي مخانو تردي أنا بجبها سلزقربو جبها حدا كادر مدبات اللون actually حويو هاي لماو probably قالهم تبالت وتذكروا تخونو بجرمان تسويو نز قداي زي هي خاصني عكا مفتح قبر له تواعيلو غيدو مالتي جنسو قا كمتا زعبيتو كوهابيلو حدا نسخاتكم وصخت بلو ما يتخلونيهم مخنياتو حقهم دحر 4 عامت أو حدا عدز تقمت أو حدا غداز تقمت أو ودت عدي يوسنزبل بحقهم يمقتهم على لو حقهم يعني بتسترخب شجر كا بتاع حقناتكم قال ودن قالن غيركم تفتحوا باينا نفتحايلو كما تغيرا تيوم قال هبوم تيوم ودي هبوم نجر عريفو دحريو
أم قتال يبصحو أم التهددان يبصحو بأنصارو بزء عقن زي فتح ركب زي كالينا يكو حين كحل زبال عد كحين يزون بعرفهم تفلطوا تخونوا حدن قتله تغتصله نيرو كفتح سب زي تخاله أبشفتنا كيدو حد سدرا ملو حجي إزي اتبايتو حيال إيو ناي ሕብረተሰባትና በብመገዱ ዝፈትሖ ሽግራቱ ኣለዎ ከከም ባህሉ ማለት እዩ ስለዚ ንሕና እንታይ ኢልና እቲ ህዝባዊ ባይቶ ክሕየል ኣለዎ ናይ ህዝቢ ምሕደራ እዩ ህዝባዊ ባይቶ ስለዚ ብደረጃ ሃገር ከዓ እዚ ክሰርሕ ዘለዎ ንሰላም ይኹን ማሕበራዊ ምዕብልና ይኹን ኣብ ኩሉ ስለ ዝዋሳእ ማሕበራዊ ምዕብልና ይኹን ኢሉ ከዓ ኣብዚ ሕጂ ብደረጃ ዓዲ ክመሓደር ካብ ከኣለ ብደረጃ ሃገር ኣብ ስልጣን መፅዮም ዘመሓድርዎ ክመርፅ እንድሕር ኮይኑ ከገድድ እንድሕር ኮይኑ ጉዳዩ ባዕሉ ክቆፃፀር እንድሕር ኮይኑ ክነቅሕ ኣለዎ ምዕብል ኣለዎ ክውደብ ኣለዎ ከም ህዝቢ ኢና እንብል በዛ ኣገባብ ኢና እቲ ክቃለስ ክሳተፍ ኣብቲ ቃልሲ ጀሚርናዮ ክብለካ ኢለ ንዕቑቢት ጀሚርናዮ ግን ሓደ ካብቲ ዕንቅፋታትና ኣብኡ ኣይእተኾን እምበር እዚ ዕንቅፋት እዚ ኣጓኒፉ እዩ ንተበግሶ መሰረታት ዕንቅፋት ዝኾነ እሱ እዩ ክብለካ ኢለ عقباي رحابزو سعود لهم و سلامات نايلوم أخيواس كمزي قلا خوينا تني أبقلا فرق مدن نقار فرقي حزوزك الحسابات الناخديس I don't know أنا نبيني كود تفاقبر قلنا تاي حتى تندر خصني بجمرة حيلماو مذكرك أنا فلتين حيلماو بتعمي سبعان شديشتن ساب أبحنش ما دلو بحنسان لأن أبزي نايسان سايسر أخي وهذا الله بايتو شما دلو هاد قيمة على الجنوبرة إنسان يعني I hope نسوق خونا بسرعة نيرو نسير نحن ترسابات كادر نيرو كابات 4 كيلو مترنا نيرو سوف تيو حليف الكانا من سماع وارسو هايلي باو بيتم خطهم دنبرنا غزير أخوص لا دنبر he was a very unique guy أنا نعي نو نتقاسيك قلت خلص ودسبس بريتك سكم أيقبون اللي يسبق نيرو أبزس حجي نعمو قبل النعيسي أنا ذكرنا نو زلتس كمي مخانو وقلسكي اسكي زقوبات هاتريو ذلها كله زخران بخبين غير خصوص نقول دلي أنا أبكم درجة يتحكم نو باخرانات دي ولا وصلت لي كان نقوله قلنا في بالنسبه له كم زنبره اري بتوم قرب كما هيراينا تبعيلو قرب كومونيزم لنيزم انا جمال ان هيلا ما ምናልባት ኢምፔሪያሊስት ወይ ከዓ አድሓር ተባሂሉስ ገለሱ ጉምቱም ተወስዶ ባና ኮይኑ ስማዕን በርከ ክትርዶ እዚ ትኽእል እቲ ሓሪፍዎ ዝነበረ ናቱ ግስጋሴ ተኣሲሩ ከም ዝነበረ ፈሊጥካ ዶ ኣድቫንቴጅ ናና ኣይፈለጥኩም هو ከም ዝወረደ ፈሊጥ ይሽዑ ኩላና ወሪድና ማለት እንዲ እቲ ኣብ ሽማግለ ዝነበረ ዳርጋ 90% ተኣሲሩ እንዲ ተቐጥቂጡ ፋሎት ተባሂሉ ኩሉ ኮይኑ እንዲ ግን ናይ ሃይላንድ ሃይለ he was a very unique guy ንዓይ ንሱ እንተዳ ኮይኑ ሃይለ ከም ዝፍለጥ እዩ ያ ሃይለ ንሱ ማ أنا أب جرمن حصل زبالة what that's good wonderful بدحري انتي حتى تمدرخ نيري كل جزء على داويت زبلانو نحناس ديمقراطية خنا عين خلينا كمس فننت أتحسس مزبوط أنا يكونن كل جزء يدبل داويت زيا أنا سني كردا مدرخ نيري نحن كمس فنت كوت زي كلنا دلنا مو specifically زوما بزغدا زلنا حجي ندحر كيدنا
بخمي كردأنا زخل كابتن مسفننا كنوت انتي سلز قبرنا خي جنا أبتي تحساسبانا يمسفننا كنهلو نخل علاش كابو زيادة نيو زخدنا خوين يسمعني عبزي أنغولي كمان مسفن بحالسي أي متسن مو اندحر بخبرت حوراويت نزيات زردان كمان صبو منالوات ممزورو كمان كم زبحال عب نقابة تحساسبان نحران لكم خوينو كمان تردأكونا تاساسيتي من البعض إذا كل لوم يزرع استزارة تايكوين تسمعني براداي كلكم مسيحهم مسارات قابول لكم قدام مو عبالات نايزن قابا زيتكم في الدلاء خوين سمعني كم دو خوين الراداي أنا يغني اللي ممزور زين نحتمر لي سنة لي تبوني اوكي اغبى حوي داويت اسكن قدم السقا ملسلو بحسر زبالة سمعن دلهم يس وانا كو خجلز كله سعواي صبوي تحطها قداسيو خبت زركاون كل جزء كم قبل يعني قدارسو انت مسكا كل جزء انا اذا صوتلو مسفنت قالن مالت ديكونتي حبرت ساوي معباله نهنا درجه حبرت ساوي معباله ناسي نمغلاز راح حبرت ساوي معباله نادم ماني كل جزء ديمقراسي زفتر اب كابيتاليزم دو امبر اب جزء مسفنت ايكون انت سكا كل جزء اتي معبلنا ناي ديمقراسي زمص مستي ايكونوميكال تايد بحالات ولا كان نقراوي معباله مش يخيد نحنا ازي نقراو معباله زي سي اي بس احنا صورة نجمر كلنا ولا إذا كنجزع كلنا ولا إذا سي اي بس احنا هاجر زبال سي نحنا سي بهاجر كتفلت سي بهاجر درجة ختم حدر وكاب هاجر درجة انت يدبال كتكون كتكلا لك نحنا جنز صرواتات زي أرانا كيدر أنا خاني جن بتحدو جن ببهلنا شنك سلطن حبر السب كم دنا برا أنا رئي مارتي بو فراز قيد بو فرا جيرو حزبون تايد بهال زفتح زنا برا دعرقن بسلام زنا برا سازي أنا نقوم قبل كله نحنا تريشنا تمامات مالت هاي كونكون وكا تريشنا تايد بحالات مالت هاي كونكون ببهلنا درجة خنريون كلنا نحنا كما إذا أمثلنا أم منفس قدوس أبتي حلنا إن أمن أب أملاخن أب ربن تمركزنا فردتاتنا تتعب بهالان نقبلنا نيرنا أب بوليتيكا وشانك بوليتيكا شانك توتر أقلنا نقابا أقول داقن أم من تاينا أتوزر كاب عقمنا نلعلي نخيد ألنا عقم خاد ماني كل جزية رانكا مع إجرخان تدا زي كوينو كل جزء وي سحب الكاتترف كل الكاتترف وكاز الحد الكاتترف كوننا له أبوليتيكا تقاماتينا ألنا مالتي إذا حقيو حاسة كبلو أكلين يسلم تاني هنا نتعنت بهالسي أيرا أنا ولا مسينا يا خمان أحسما غرنا تطلقينا بعلنا سب نبقراوي تغير ناسي حواتنا مسقوانا خلنا خلقتل بتزاني حدث بتقعينا هنا إذا تاي حلنا سلت أفعنا إذا خاني كابتي مسناوي أتحساس بعد أمبري كابتي معبول زخونة أتحساس بعد ناي تاي بهالمسينا نرنا تنهم كم وهم جبرون أي مخالنا نحاو خامس قانا خامكا بتزاني حدث بكتل أي تخلنا أراوي ترحكم متجبر سيزي أبون علم مجلس ده أمبري نحادن كناس نحادن تعيد بالك يكون إذا حقيقي نحنا حرينا صورة ترى كجمر كله مش حين شعرت بتنسان حدا كجمر كله ولا تقدمي وانا زنبر قالسي حزبنا تقالاسا حزبيو وتا تعيد بالك جبر أدماني أنا نقول نتعنتي متكاتها بلون كجمر كله كرسسان حدا زنبر حساب سبعة زنبر قالسي إرترا حزباو قالسي هاجراو قالسي نيرو ولا بوزح
سجنترات بزح حماقات ينبرد أمبري بهجر وقالسين أبتي مجمرة جزية كمان جزء رسو تايد بال دكاتله مجمرة مسوات تلاقي كمان أبسكر تجتزيو فهذه أبتي دحارة دحر سبعات مثلاً إسباو قالسي هزوي إرتراسي نيروي أجاوا قالسا كسب سبعات جزء رسو ناي نحن تايد بال مفتارة كمان عادي دا ديمقراطية أمبتي نيرو ناي كذا العامة مفترة كذا العامة جن تشكي تقولي حبي ناي ديمقراطي ما توك ويكا ناي ديمقراطي كستاتينير زين تبلاشو دحري مفنيش آلات نايتي دحرتنا بدحرت تبجسي مفنيش آلات أمنتا تأتي صورة إرتا خر هزوا وقالسين كب هجراو قالسين تعرفوا أبناء ود بالنت آتيو من عنا ودب عن ترى حزبي ترسعوا طرح زي كونسي ننحدو خبط قاتل تغيرو نودبي كعر تباهيلو سلازي كابزي وصل اذا خاي كله كمن تايز بغسي كابت الدحور التحاسسبا ناي مسفننت مازطحي انا ناي مبال اننت ناي مبال مسفن كل غزي نعايز سبحه هبوني نعايز لعاله هبوني نعايز زلمعه هبوني يسيسبل خلي يلا هجل حقتات نيروخا ما تحقتات كاتا يفتح نيرو كاو حالف قلنا احنا قلنا إذا دحرت إذا قالنا نمال الدامبر نحدن كنا سايكون إذا كرتا هناك هذا جزء إذا كرن 73 مودة زينا منكع مستخدة أبس مرة ختمة شيء عتميت 73 سنة ترى أول قال نوفمبر مثلا نوفمبر مودة ناي منكع كله توديو زقتل تقتلو زسر تأشيرو كله تي حمفيشات توديو أقاطعمي من يمصنا بكتما أسمرة مبرهاتو سوء جنا باينات يمصنا مالتي جن زارب كلنا من نيرو مسانا مسكا أبي عي باشا عينتان يرو مسانا باشا عينتان يرو ودوم ديون تايم كمان أو أبتنا منكع تايبال كوينوم حجي حنسا بذاتهم علنا تدنا على لنا حجي تناي منكع هنا تاتنيكم تفتسمه قلمله مس نجرنا مروخ زقنا تقادلاي ناي شعبيان نيرو مسانا كندي يمانا يدون ابراهام تولد نبري سو ابراهام تولد نبري تحيرو كوفيلو اسمرا نيرو ابتي بوتو خوينا نزاربنا اب غزانا بشعنه تاي نيرو نزاربنا حجي كل مس نجرنا كلها نازن لنا انتي بحالكنا دغاطمه غطا حرمو داتا بشعنه بقى قصم دم مسيلو بقى حرقهم اشاتي نيو ساعه شمون تقلقوا حرقهم شنو ولا ايتغايو ايتوبلو انا سي دغرمني بلو نايتو حزب ارترا جيغنا حزب يبلنا بفلاي زي حرساي حزب ارترا نمريتو سدرون تكون كب سلازي دلي اب غمبارو توغيو هاغورون حزبون أدحينو نزا نصانتو كو حسايو نزا إثيوبيا خسعراي يقولنا انتو هنا قلنا انا عايز اسكفن حزب ارتا هاجر انتاي مخانو ايفلتن هاجر انتاي مخانو زردو زبرهالو انت رخيبو مسعاري كي سعاري زفرحو which is exactly the right السوس لو زغنا خاني بزيد حرس زخاني احتمال دبل لك جاي رخيب مو دلو اب فؤاد عير قال من اسيرو يكفو في الله عندنا اسمع لي 4 عامات وشون قعدنا قتلنا من قعدنا زيت حساب امي اذا تحساسبا زي ابسلطن حبرتسب زي ما صا يكون انا العلم برهد انبر حدا قال لكم حزبي افاجن جغنايو كم تزولو خان مولو نصانتي متكاتا بلوني خا حرغاغي صوي انت خونه جن بزم حاشلات فيدل قصر زخونا جن تحاشي توغوري بيريد ازخن امن الله كنتلنا كساف يجي كمان كن امن ايقالنا كساف يجون اننت يسمعنا الله اذا حساب زلو خاني نحنا خنعرين نخل
ነገር የለን ይሄን ዓቕምናት ካኻሪና ኣነ 34 ዓመት እንታይ ኢና ጌርና ዘረባ ጥራሕ ኢና ለፍ ክንብል ፀኒሕና ካብ ሓቅን በይኑ ውፃእ ንቃለስ ኣለና ንብል ብቃለስ ኢኻ ከተፍርለካ ኣፍረኻን ግን ተቃሊሰ ይትበል ስለዚ እዚ ንምብራህ በዚ ተረዳእካ ንፅቡቅ ኣይተረዳእካንን ካሊእ ክብለካ ዝኽእል ካልኦትካ ንዓይ ዝቃወሙ ወይ ካላ ንዓይ እንታይ ዝበሃል ገብሩ ክምህሩን ከዓ ወይ ከሳውን ክትምህረኒ እደልየ ማለት እዩ ስለዚ ብካሊእ ኣይትወሰዶ ኣነ ካብዚ ተኣማምና ዘይትወስድ ካብ ዝረኣያ ገብር ገለገለ መፅሓፍቲ ናይ ገለ ሊቃውንቲ ናይ በዓል ኤንጀል መፅሓፍቲ ብጣዕሚ ይፈቱ ነይረ የንብብ ነይረ ካብኡ ከዓ ፕሮቴዝ ገዛእኮ እንታይ ይበሃላ ተረድኦታት ክህልወኒ ንኽእል ካብኡ ሓሊፉ ግን ሓድን ክገርመካ የብሉን ኣነ ርእቶ እዩ ናተይ اوكي ብዛዕባ ዴሞክራሲ እንታይ ማለት እዩ ዴሞክራሲ እወ ኩሉ ሰብ ብዛዕባ ዴሞክራሲ ምርግጋፅ መሰል እዩ ኢሉ ይዛረብ ይገልፅ ግን እልቕካ ክትሪኦ ዝግባአካ ስነ ሓሳባዊ ኣርእስቲ እዩ ካብ ግሪኻውያን እዩ መፂኡ እሱ ከዓ ካብቲ ዲሞስ ክራቶስ ዝብል ህዝቢ ማለት ክኸውን እንከሎ ክራቶስ ከዓ ሓይሊ or power people's power ዝብል እዩ ነቂሉ ማለት እዩ ግን ትኽገርመኒ ዘሎ ኣብቲ እዋን እቲ ሰነት ናይ ግሪክ ደኣሉ ኣብ ውሽጢ ኣኼባታቱ ብመሰል ናይቶም ኣባላት ንኽመርሕ ንኽማጎት ዋትኤቨር ዝጥቀመሉ እምበር ግሪክ ንባዕላ ኣብ ተርሞይል ዝነበረትሉ ኣክቹዋሊ ኣብ ስሌቨርን ውግኣትን ዝነበረትሉ ግዜ እዩ ህዝቢ ሓይሊ ረኺቡ ነቲ ገዛእ ደርቢ ከውርደሉ ዝተፈቐደሉ ግዜ ኣይነበረን ወይ ክቃለሰሉ ዝግባአሉ ግዜ ኣይነበረን ግን እንታይ ማለት እዩ ዴሞክራሲ it is an administration of the people ከመይ ካብ ህዝቢ ብህዝቢ ንህዝቢ of the people by the people for the people ዝብል ምሕደራ ማለት እዩ ዴሞክራሲ ሕጂ ኣበይን ብኸመይን ኢንተርፕሬት ድኸውን ኣሎ ሕጂ ነዚ ክትርድኦ ናብ ዳዊት ክመፅእ ዝኽእል እንታይ እዩ ነዚ ክትርድኦ ብደቂቑ እሞ ከዓ ምዝ ሕጂ ዘሎ ክውንነት ናይ ዓለም ዴሞክራሲ ኣክቹዋሊ ይትግበር ደሎ ናይ ህዝቢ ምሕደራ ህዝቢ ዝሓይሉ ወይ ሓይሊ ህዝቢ ዝረጋገፀሉ ድዩ ዘሎ ኢልና ክንሪኦ ንኽእል ኢና ስለዚ ኣብ ህዝብና ብሓደ ወገን እቲ ኤሊት ፕሮባብሊ ነዚ ብግቡእ ተረዲኡ ኢንተርፕሬት ምግባሩ ግን ዘሸግሮ ኢንተርፕሬት ማለት እዚ ኣብ ተግባር ከውዕሎ ማለት እዩ ሊተራሊ ቃል ንቃል ክትርጉሞ ማለት እዩ ኣይኮነን ግን ዘይክእል ቶም ዕንቅፋታት እንታይ እዮም ሓደ ዘሎ ስርዓት እዩ ክልት ምክንያቱ ንህዝቡ ክመረሉ ኣብ ዝኽእል ብሴርን ብተግባርን ክመረሉ ኣብ ዝኽእል ደረጃ ስለዘየለ ካልኣይ ዋላ ኣብቲ ስደት ዘሎ ኣብ ዳያስፖራ ተዘርጊሑ ዘሎ ህዝቢ እውን
بديمقراطي خزارب لأمبر ديمقراطيكالي زمهرو سبعت مدب ناي تمرت زبحال يلن كتدالو نتهزب مالك بزحون أبتعميق تحستوناي ديمقراطينا ترقاقمون مردو زبسحي هزبي كونا معناتو نوعو خرد زخيل عقمة مرت ذلو يكونن اتمنسي كا فتصم كاب لعلواي تمرتي تحازيقو زخيل ذلس لزخونة زعبا ديمقراسي كتمهرو عشقاري ذلو حجي ولا بتعد ذلو يخون ولا نابزي تسددو زمت ذلو من السيون ديمقراسي مسألة قبل كاي خيليو كومون جن انت هنا حجي امريكا تا ديمقراسياويت هاجر تبحال هاجر يعني فرنساي ديمقراسي مع بلالاتي ناي فراترنيتي ايكواليتي قدات تتشرح هاجر يعني أفريقيا كيدا لعل الناس عدا بمرققات نتا أفريقيا هزبي أيكونن دو بإيكواليتي and fraternity كتهزو نبارنة لويطة أقلقال خون نبرتو حابتو خاء كتورس يا خيدا كلهم تنقزات توسيدنا أبا أمريكا حجي بحق ديوتي فوت ناي هزبي بهزبي من انت هزبي انتلنا حجز البعثهم زلو نسي مخنياتو اتمنجستي ناي اوليغاركس ناي هابتاماتن بليونرات هابتاماتن ايو سلازي كابكوني بمن يزكاد باتهم من ترب حمن من تاتهم ناي مرجع مثلا اللود هو يمرز مخنياتو خلي مرجع يبلو كابتن زلو خلت بارتات راح يمرز خير ديمقراسي انتربرت نمقبار ناي ديمقراسي ترجم إذا خاب كونه أنا بيلخو إلو كل عالم كقالة سنكا أي كيلني معرتي حزبي تي وتدرا حيلي ناي بوليس حيلي ناي سلة حيلي ناي زحيلي ناي زحيلي تزارب تخيليها صحيح تخيليها دلاك أخت بتخيليها متقبارو خاتخيل دو كتودب تخيل دو حزبي أنصار دو حجي بزحات ينقسقسو له actually ديمقراطي كتقبر ندحر كوينو سوشياليزم كتقبر اللو إلهم كامبين تقبرو زلو بتبعات زواقو زلو نتنا أوليغاركي سرعات أمريكا خي أنوات نكلا إيكونوميكالي إن سوشيالي كلوات اللو إلهم بتبعات زكامسو بزحات ليكاونتنا أمريكا تلعيلهم اللو سلازي بحصر الزبالة كالوتون كنتكس نخيل تشاينا كومينيزم كعوتيو إلا تبقسا سوفيت يونيون جن حنت هاجر نبينا كومينيزم كتعوتها يتخيلني ولا خبز صحيك قالي تبن دغينكا نبينا كتبصح أي تخيلني مغنيات تحبرت سباتنا هيتن هاجراتن عالمين بزتفل عليه مجدتها أنا نجس الزخونة تبصح أي تخيلني
أبي خص حزك كأل بالحتو خل علي كأل بقر مالتي سلازي ديمقراطي نتي انترينا يو simple ترجمه government of the people by the people for the people بخالقات فلاتات كترجمون كاللوخة it is the right of the people in the leadership ስለዚህ ብቐሊሉ ከምቲ ኣብ ዕለታዊ ዘረባና እንጥቀሞ ነገር ኣይኮነን ግን ብሓፈሽኡ ክንሪኦ ንኽእል እንታይ እዩ ኣትሊስት መሰል ናይ ወዲ ሰብ መባእታዊ መሰል እሱ ከዓ ክዛረብ ክንቀሳቐስ ክፅሕፍ ከንብብ ክነብር ክነግድ ክሓርስ መሬት ክውንን እዚ መሰላት እዚ ክህልዎ ክግበር እዩ ኣብ ትሕቲ ከመይ ዝኣመሰለ መንግስቲ እዩ ክትግበር ዝከኣል እቲ ዲሞክራሲ ዝበሃል ነገር ክሳዕበይ ክኸይድ ይኽእል ዝብል ሕቶ ይመፅእ ማለት እዩ ብሓፂሩ ኣብዚ ክውድዕ ዕቑባዝጊ ኢሉ ሓፍ ኣቢሉ ስለ ዘሎ هو تا مود درجة زولكايا حتى هاجرتي اب سوشياليست لبينا كتكون عتخيلني زولكاياسي اب حدا قطع مرير قطع نكاتع نير ناس ود كيكيا بهال كابتوم كاب شعبي ازمصو كادرات حدا خاب اومي جنتايبل بس تقولنا زلهم سي نزين هاجرات تدالو الكاد حرف فيسكي كيكا شر سبل كالن تامس مري سجر امالتي كوم دي كنت تقول زلهم يلو اسحي قلنا امالتي بزخونه انا بتا انت بويت بولكوا بخمي خازا متكايوني زينا إثيوبيا ዝነበረን እዚ ህዝባዊ ቃልሲ ዝበሃል ዘሎን ኢለ ነይረ ወደ ሓራም መልስኻ እቲ ስርዓት ናይ ሃይለ ስላሴ ክወድቕ ዝኸኣለ ዝተፈላለዩ ሕብረተሰባዊ ጉጅለታት ተመሃሮ በሎ መንእሰያት በሎ ሰራሕተኛ በሎ መማሕራን በሎ ገለ በሎ ብዙሕ ሰላማዊ ሰልፍታት እንዳገበሩ ግን ከዓ ክሳብ ዝደክም በቃ እቲ ህዝቢ ካብቲ ነቲ ንጉስ ካብቲ ህዝቢ ተነፂሉ ነቲ ስልጣን ዝሓዞ ግን ዝገርም ናይ ኢትዮጵያ እቲ ንንጉስ ዝሕሉ ዝነበረ ጉጅለ እዩ ተመሊሱ እናቱ ምክንያት ኣምፂኡ ኣነ ደሞዝ ይወስኸኒ ገለመለ ኢሉ ስልጣን ወሲድዎ ማለት እዩ እንደገና እዚ ስራሕ እዚ እውን ኣየስርሑንን እዮም እዚኣቶም ፖለቲካ እንተኮይኑ ኩሉ ግዜ ኣብ ከተማ ኢኻ ትሰርሕ ኣብ ሃገረሰብ ኬድካ ውሕዳት ሰባት ገለ ጌርካ ፖለቲካ ታእሽሞ ትገብር ኣይትኽእልን ኢኻ ማለት ሲ ኣክቲቭ ዝኾነ ስራሕ ንክትሰርሕ ኣሸጋሪ እዩ ስለዚ ነቲ ተመሃራይ ከዓ እድገት ብህብረት ብዝብል ሽም ዘመቻ ኢሉ ንደገ ሰዲድዎም ማለት እዩ እሱ እቲ ህዝባዊ ቃልሲ ንኸዳኽሞ ንሱ እውን እግሪ ክተክል ኢሉ ዝወሰዶ ስጉምቲ እዩ ምናልባት ንሱ ከዓ ዳውንሳይዝ ነይርዎ ክኸውን ይኽእል እቲ ናይ ተመሃሮ ንገጠር ከይዶም ክምህሩ ምድፋእ ድቁርና ከካይዱ ጥራሕ ዘይኮነስ ዝኾነ ይኹን ምንቅስቃስ እንተመፃኩም ሽፍታ ኣይኮነን ደርጊ ዝብለኩም ከይተኣምንዎ ተቓላሳ እዩ ንመሰልኩም እዩ ዝብል ፕሮፓጋንዳውን የነዝሑ ነይሮም ክኾኑ ክእሉ እዮም እዩ እምበር በዚ እዚ ኣብ ግምት ወሲዱ እዚ ጉጅለ ንህግደፍ ዝመርሕ ዘሎ ሃይለ ስላሴ ክስገደሉ ከሎ ሃይለ ስላሴ ሞኣ አንበሳ ዘእምነገደ ይሁዳ ስዩም እግዚአብሔር ተባሂሉ ዘይጥመት ሰብኣይ ክኸውን ከሎ ይፈልጥዎ የመ ተመሃሮ ክሳብ ክንደይ ሓያል ዝኾነ ምንቅስቃስ ከም ዘካየዱ
بفلايت ملسي جنريشن لو تخمس كم زخل نيروميمي يفولتويمي منغستي كساب مقلبات درجة زبصحي تنقص بእግዚአብሔር ተሰይሙ ዝበሃልስ ክሳብ መገልባት ደረጃ ዝበፅሐ ኣካል ብጣዕሚ ሓደገኛ ገይሮም እዮም ዝግምግምዎ በዓላቶም ስለዚ ንሃገረሰብ እንተሰደድናዮም እውን ከይዶም አንጻርና ካምፔን ከካይድ እዮም ከምታ ናይ ደርጊ ካብቲ ናይ ደርጊ ካይዳ ተማሂሮም ነዚ ብሙሉ እዮም ዓፊኖሞ ንኣብነት እድገት በህብረት እድገት በህብረት ስም አምሓርኛ እዩ ማእቶት ዝብል መጀመሪያ እዮም ጀሚሮሞ ነቶም ተማሃሮን መምሃራንን ዕረፍቲ ክንዲ ረኺቦም ኣብ እንዳሻሂ ከይዶም ዕልሉ ገለዶ ክሪቲክ ከየምፁ ገለ ሓበሬታ ከየለዋውጡ ማእቶት ኢሎም ከትክሞም እዮም ውዕል ነይሮም ክሳብ 94 በሰይም ቅዳሕና ክሳብ ዛ ሕጂ እቲ ቀንዲ ፍርሒ ናቶም ከምቲ ኣብ ኢትዮጵያ ዝነበረ ናይቲ መንእሰይ ሓይሊ ለውጥ ከምፅእ ዝኽእል ኣክቲቭሊ ክንቀሳቀስ ከም ዝኽእል ሓሳቡን ሓድሽ ነገር ሒዙ ክመፅእ ከም ዝኽእል ኣልልዮም ቀልጢፎም እዮም ቆፂዮሞ ካብኡ እዚ መንእሰይ እዚ ኣብ ውሽጢ 10 ዓመት ቆይ ኣብ ውሽጢ 10 ዓመት ሃገር ነፃ ካብ ትወፅሲ እቲ ህዝቢ ሓጎሱ ከይወደአ ከሎ ኮይ እቲ ጉዳይ መሪርዎ ኦልሬዲ እቲ መንእሰይ ዓዶም ገዲፍሎም ወፂ ማለት ወይ ዝበልካ ገበረሎም ወይ ዓዶም ገደፈሎም ብዝብል ብዘይተወደበ መልክዕ ከም ውሕጅ ንደገ ተጓሕጉሒ ወፂ እዚ ከዓ ኺድ ይጥፋእ ካብ ዝብል ኣረኣያ እዩ ከይድ ነይሩ ማለት እዩ ስለዚ ሕጂ ኣነቲ ህዝቢ ክንብል ከለና እዚ ብደገ ዘሎ ኣወሃሂድና ስሩዕ ዝኾነ ካይዳ ኢንኬዝ ለውጥ እንተመፀ ገለ ግሩፕ መፅኦም ብሓይሊ ብዘለዎም እቲ ዓብሊሎም ከም ድልየቶም ዘሰይም ከምዚ ናይ ህግደፍ ከየካይዱ ናይ ህዝቢ ኖ መገድኩም ሓዙ ዝብል ናይ ህዝቢ ምንቅስቃስ ክህሉ ግድነት እዩ ግን ከዓ ስቕ ኢሉ ብፍቱሕ ኣይኮነን ክኸይድ ዘለዎ ብፍቱሕ ኣይኮነን ክኸይድ ዘለዎ ولا زحد حد جزء ساحة الرئة بتقرأي أنت داريهم مزخل له مقرج عام قلة مسار يترقني ها مالك تزارب كاتب هيلو سلام وسلف خجبر الرئة بيناي بوتام ناي تبي سلام وسلف خجبرينا قرفنا يرترا سلازي تهزبون تترنفو نحدا ربحو خك على سلو زخيل كونتات كفتر بفلاي أبدق زلوس بخومو ملكة እሞ ንስኻ ነፀብራቕ ነቲ ውሽጢ ዘሎ ንክገብር ኣብ ውሽጢ ዘሎ ኣነ ክሳብ ሕጂ ምናልባት ሓበሬታ እንተሎ ፅቡቅ እዩ ኣነ ግን ኣብ ልዕሊታ ዘለታ ዝተወሰኸታ ከም ዝበሃል እቲ ህዝብና ክፅዕር እዩ ዝውዕል ኣብ መጓስኡ ኣብ ማሕረስኡ ኣብ ገለ እዩ ዝውዕል እዚ ፖለቲካ ማ ፖለቲካ ብዙሕ ታሽሙ ይኮነን እቲ ፖለቲካ ዝስርሖ ቦታ ብምሉኡ እቲ ከተማታት ምሉኡ ኣፅሪዎ እዩ ስርዓት ንኢና ኢና ከም ህዝቢ ተላዒሉ ክቃለስ ኣለዎ ንብሎ ዝብል ሕቶ ይመፃኒ ኣነ ማለት እንተዳሪእኻዮ ሕጂ ኣብ ገለገለ ዓድታት እውን እኮ መቃብር ዝኹዕቱ መንእሰያት እውን ኣይትረክብን ኢኻ ዝበሃሉሉ ግዜ እዩ ዘሎ ኣብቲ ሃገረሰብ ዘሎ ህዝብና ከዓ ካብ ኢዱ ናብ ኣፉ ስለ ዝኾነ ናበይ እዩ ህዝባዊ ምንቅስቃስ ከካይድ ንፅበ ዝብል ከዓ ይመፃኒ ስለዚ እዚ ኩሉ ብግምት ወሲድና እዚ ኩሉ ዝግበር ዘሎ ምንቅስቃሳት ለውጢ ከምፅእ ዝኽእል እንተደኣ ኮይኑ ካብዚ ዘሎ ስርዓት ብብዙሕ ግዜ ዝበለፀ ኮይኑ እንደገና ኣብ ካልእ እንታይ ዙርያ ናይ ፀገም እውን ከይኣቱ ህዝቢ ከይባድም እውን ምጥንቃቕ የድሊ ማለት ህዝባዊ ቃልሲ ክንብል ከልናስ መን እዩ እቲ ህዝቢ ንብሎ ዘለና ብኸመይ ኢኸ ክውደብ ዘለዎ እንታይ ኢኸ ክገብር ዝድለ ዘሎ ዝብል መገዲ እንተዝሕዝ ፅቡቅ ኮይኑ ንዓይ ይስምዓኒ ማለት እዩ ኣብቲ ክጥቀት ፀንሐ ናይ ኣነ ብጣዕሚ ዝኮርዓሉ
ኣካይዳ ኣብዚ ዝያዳ ዝፈልጦ ኣነ እቲ ከበሳ ዘሎ እዩ ኣካይዳ ናይቲ ሕብረተሰብ ኣብ መሬት ዘትኮረ ኮይኑ መሬቱ ከመይ ገይሩ የመሓድር ከመይ ገይሩ ይሓርስ ከመይ ገይሩ ይጓስየሉ ብሕጊ ደረጃ እውን ኣስፊርዎ ዘሎ ክሳብ ክንደይ ኢንስቲቱሽንስ እውን ተኺሉ ትካላት ዘለውዎ ብፍላይ ነታ መሬት ዓቋሮ ዝብል ግሩፖ ገይሩ መታሮ ዝብል ገይሩ ገላፎ ዝብል ገይሩ ብፍላይ ኣብቲ ናይ ዴሳ ዝበሃል ቦታ ከካይድዎ ከለዉ ክሳብ ክንደይ ነቲ እዚኦም ኩሎም ነናቶም ስራሕ ኣለዎ ግደፎ ትዳኛ ኣሎ ትኳደረ ንብሎ ፕራክቲካሊ ናይቲ ዓዲ ናይ ወፃኢ ጉዳይ ሓላፊ እዩ ዳሕራይ ዳ ከካሉ እንታይ ሽሙ ኮይኑ ስለዚ እቲ ፕራክቲካሊ ብዓዲ ደረጃ ዳ ንርአዮ እምበር እቲ ህዝቢ ዘካይዶ ዝነበረ ዝኾነ ይኹን መንግስቲ ዘይብሉ እኳ ዳ ብደገ መፅኦም እንዳወረሩ እንዳዘረፍዎ ከለዉ እንደገና ሕጉን ታሽሙን ተኺሉ ዝኸይድ ዝነበረ ህዝቢ ካብዚ ንላዕሊ ናይ ዴሞክራሲያዊ ኣሰራርሓ ነይርዎም እቶም ግሪክ ኣይብልን እየ ግሪክ እውን እንተኾነ ስሌቭስ እንዳሸጡ እዮም እቶም ዴሞክራሲ ዝብሉ እቶም ክመርፁ ዝተፈቅዶ እዮም ንዓታቶም እዮም እቲ ዝሪኡ እምበር ነቲ ካልእ ባርያ ዝበሃል ወይ ከዓ ስሌቭስ ዝብልዎም ንዕኦም ኣይምልከትን ነይሩ እዚ ዴሞክራሲ ንብሎ ዘለና ግን ከዓ ዝሓሸ ካብ ኩሉ ዓይነት ኣገባብ ፈቲና ፀሊና ንሱ እዩ ዘሎ ሰብካ ንሱ ይቕበል በተግባር ኣብ ሕብረተሰብና ግን ዘረባ ክልተ ከይሰማዕኻ ኣይትፍረድ ከማን ይበሃል እዩ ካብዚ ንላዕሊ እንታይ ኣሎ መፂኡ ሓደስ ዝባን ሕጊ ካብ እግረይ ከይተርፍ እንተዳ ኢልዎ ሕጊ ክመልእ እዩ ደዲሕሩ ዝኸይድ ካብዚ ንላዕሊ ናይ ሕጊ እንታይ ሽሙ እሞ ከዓ ፊደል ኣይቆፀሩ ኣይፀሓፉ በቃሎም ጥራሕ ዝሓዝዎ እንታይ ሽሙ እዩ ስለዚ ብዙሕ እንታይ ሽሙ ኣሎ ምዚ ግን ምስቲ ዝኸይድ ነበረ ናይ ቀደም ናይ ባሽፋይነት ናይ ግራጅማትነት ናይ ገለመለ ቁሩብ ባታዊ ነገር ኣይተርፍን እዩ ብፍላይ ኣብቲ ባይቶ ንብሎ ናይ ደቂ ኣንስትዮና ፍልይ ዝበለ እዩ ንሱ ከዓ ተኣሽሙ ይኮነን ኢንፋክት ኣብ ኮንስቲቱሽን ናይ ኤርትራ ናይ ፌደሬሽን ተሪኢኹም ደቂ ኣንስትዮ ኤርትራውያን እኮ ኣይመርፃን እየን በቲ ሕጊ መሰረት ግን ኣጋጣሚ ኮይኑ እቲ ሂማን ራይትስ ዝብል ናይ 1948 ሽዑ ፀደቀ ከም ዘለዎ ቀዲሖም ኣብቲ ሕጊ ናይ ኤርትራ ዳርጋ ገይሮሞ ደቂ ኣንስትዮ ግን ኣይመርፃን እየን ነይረን ኣብ ኤርትራ ኣብቲ ናትና ኣብቲ ዓዲ ዝካየድ ናይ ኤርትራ ምምሕዳር ከዓ እተን ደቂ ኣንስትዮ ከምኡ ንፅል ኢለን ትርኢ እምበር ትካይድኡ ኣገባብ ዘለዎ ክምዕብለሉ ዝኽእል ኣብ ኩለን ዓዲ ከምኡ እንተኮይኑ እንደገና እሞ ሓባር ንኩልና ዘኺድ ንግበር ኢልካ ክትገብር ትኽእል ኢኻ ንኣብነት ኣብ ሕጊ እንዳባናታትና ተሪኢኹም ከምስረት ከሎ ናይ ኣትከመ ምልጋእ ከም ዘለዎ ናይ 7 ዓዲ ሕጊ ኢለን ምስ ቆሞ ፀኒሑ ደቂ ተስፈ ዝበሃሉ ተመሊሶም ተባኢሶም ነይሮም ተዓሪቆም እሞ በቲ ዝገበርኩሞ ተቐቢልናዮም ምስ በሉ ከምኣ ኢሉ ብሓደ ይኸይዱ ማለት እዩ ናይ ሓማሴን ተሪእና ሃብቲ ስሉስ ገብረ ክርስቶስ ኣቦን ወድን ብዝዳንይዎ ዝነበሩ ዝተገብረ እሞ ንዕኡ ዝዳንዮም ዝነበረ ብኡ ከዱ ነይሮም ዳሕራይ ግን እቲ ጉዳይ ምስ ከደ ነፍሲ ወከፍ ወረዳ ክሳብ ካብ ዓንሰባ ጀሚርካ ድንበዛን ማለት ኩሉ እቲ ወረዳታት ናይ ሓማሴን ከዓ ነናቱ ገይሩ ማለት ስለዚ ካብ ሓደ ዝተጠርነፈ ናብ ብዙሓት እዩ ከይዱ ማለት እዩ ናይ ሰራያ ግን ከም ዘለዎ ይፀንሑ ናይ ኩሉ ግዛይ ከዓ ፋሕ ኢሉ ጀሚሩ ዳሕራይ ድሕሪ ክንደዩ ኣድግና ተገለባ ካብ ኣድግና ክሳብ ገለባ ዘሎ ዝተፈላለየ ሕጊ እንዳባ ከም ኮታ ብዙሓት እዮም ናይ እንጋና ኣበሎ ናይ ሓደግቲ በሎ ናይ ሎጎሳርዳ በሎ
ናይ ምዕም መሓዛብ ኣሎ እዚኦም ኩሎም ዝነበሩ ብሓደ ጠርኒፎም ኮይኖም ማለት ስለዚ እዚ ከም ኣብነት ወሲድካ ንኩሉ ከመሓድረሉ ዝኽእል ክትገብር ትኽእል በዚ ናይ መታሕት ናይ ኤርትራና መብዛሕትኦም ኣብ ኣግሪካልቸር ብዙሕ ስለ ዘይኣተው ምስ ጉስነት ስለ ዝኸይድ ናይ መሬት ፀገም እውን ብዙሕ ኣይነበሮምን ከም ድሌቶም ምስቲ ዘነብ ዝኸይድ ነይሩ ማለት እዩ ቁሩብ ዘሰሓብ ዝነበረ ብቲ እዋን እቲ ናይ ዔላ ጉዳይ እዩ ናይ ብዛዕባ ማይ እዮም ዝሰሓሓቡ ግን ነዚ ከዓ እንዳተራዳዱ ሓንሳብ ይበኣሱ ሓንስኻ እንዳተራዳዱ ዝፈትሕሉ ኣገባብ ናታቶም ናይ ገዛ ርእሶም ሕጊ እንዳባኻ ነይርዎም ማለት እዩ ስለዚ እቲ ህዝብና ብደገ መመፂኦም ዘዘሪፎሞ ይኸዱ ንሶም ምስ ከድሉ ከዓ ነፀሉ ነጊፉ በቲ ዘለዎ ክነብረሉ ዝኽእል ሕጊ ኮይኑ ዝኸይድ ዝነበረ እዚ ዓብይ ታሪክ ታሽሙ ክትኮነሉ ቢውልድ ክትገብረሉ ሃገር ክትሃንፀሉ ትኽእል ታሪካዊ ዝኾነ ባህልታት ወይ ከዓ ዕድላት ናይ ህዝቢ ኤርትራ ክርከብ ምትኻለ ግን መን ሕጂ ነዚ ኩሉ ጥዋዕዋዕ ኣቢልዎ እዚ ሕጂ ዝመፅእ ስርዓት ብምሉእ ዓይን ላዕሊን ታሕቲ ገይርዎ እቲ መንእሰይ ኣይክመሃር ኣይንሃገርጉ ከገልግል ኣይንስድርኡ ከገልግል ገይርዎ በቃ ዝጠመየ ህዝቢ ሕጂ ንከብዱ ጥራሕ እዩ ዝሓስብ በር ካልእ ኣይሓስብን ልክዕ ብኸምኣ ገይሩ እዩ ኮንትሮል ገይርዎ ዘሎ ማለት እዩ ሶ እዚ ናተይ ርእቶ ተንኪ ቨሪ ማች ወዲእ ኣለኹ ጽቡቕ ኦባዝጊ ሓንቲ ዝሓተትካ ነርካ መምህር ዘርኡ ያ عقباي حنتي دحتتك حطون يرا بفلاي مستر استلوم حسكاي برلقا الزين الجابا اتلوم يحسكاي زقرب كاسي نعانا ابن الجابا نحن الساتف كوين وتسمعني اكزاكتلي نابان دي حنت هو زحتتك لا إلى جميرة نيرة اوكي جو هيد اوكي ثانك انا يو ورسعيا كمل سايلين انا ثانك ورسعيا يو حجي أمينو اوكي داوي تعرض دحر انا دارت هو انا عن توي كمل سايلين رسعيا شوف في لحالي فيها مالتي اتي حاتو زنبره عقباي تبلا زنبره سي احنا نقابا سي عن توي زوره قليسوي نقابا أبالنت زي أبالنت قليسوي بسخاء تمنتنا عم نقابا زي أبالنت اللي كا تايبها المهاب ويكم زي كاسر عقاد يسر عقاد كقارب كات موتار دبها للن أبانا عم نقابا نحنا قمنا نقولو تكون سب إرتراوي أبتي إرتراو نوتو زأمن أب هاجر نوتو زأمن أب هزبو زأمن كله أبز مسيو كم دلايو خزارب كم دلايو تايبال كيقبر عدل علوه نزي قدر قعدو زي عاني آمين اللولخو نقيح اللولخو أبزو قينا كمان حدا نقر خبص أزخ اللو تخمس خيلي زبالة سب بعلو اسيزو السنة عبال ديو زي عبال كابا حالفو عبانا بتوش تتاود حالات كابتو تدادليو It's okay with it. It's okay. ساعتكم أبدأ لكم كل جزء شعبنا تمسونا زلكم مسانا إنتي ما ينشن كنا بلنا علل لنا لازم لنا بصوتنا إن أنا حبيكم هنا عبال كتكونوا زي كتكونوا جن نحنا نوتركم نجار حنتي يلا عبالنتكم ساعتكم هذا زين يعني جابا أزلوا خيد له خيد سي عناسي نسون الدوليو دلنا لو تسي حجزنا خيل كنت كملوا نخيل دينا إلكم مثل تايبال بعضاتكم نفس القحات مستوردين قدامكم نعطي عبالاتكم ذكر كم عبالاتكم نخازن زين كنقبل نخيلنا زين كنبل نخيلنا التولكم ناكم ريشاي نحنا نقددو نقريلا كم وده هاجر كم تقدسنا حزبي كم دحنتنا حزبي جن أبزي مسيو دلا خزارب ولا دم كنت عنا ولا تايد بال صبوغ تايد بال تحفزنا نحنا نسمع مدرخ كفيتنا كله بزعبة هاجر كل لازم بزعبات تزلو في وزير سكر نزيا عطا ميرا خبلاز دلي حدا زي نحنا سي أبزو تو نحنا نايدومي تايد بال زجورنا السيسي بخوفش من قدسي
እዚ ንጋባእሲ ኣፀቢቕና ቅድሚ ሕጂ ተዛሪቡሉ እዩ ተነጊሩሉ እዩ እንታይ ባህልኩም ትሰምዖ ነርኩም ትኾኑ ገለኹም ከን ኣባላቱ ነርኩም ክትኮኑ ትኽእሉ ኣብ ነዊሕ ግዜ ግን ኣብዚ ሰዓት እዚ ንድገሞ እስከ ንግለፆ ንጋባእሲ እንታይ ጥቕሙ ብደረጃ ባህልናን بدرجة بوليتيكا والرأيان اسكن رأيه نقلصون هذنا عندنا تبعي زمزي عبزها حاتكم ده مالزي نعجوك تبعنا أبالنا زي أبالنا نحن نوصلنا نقرينا كم زي أودو بتاعت كلها أبال ودو يه غنزيل كات صحيح كقريبته فوق بدو بحالنا كند زوج كند جنزب كتوسها كم بدو بحالنا قرينا نحن عن قورة النعجي أنا بجباي زورو بجبو تكالنا عقبناتهم قالوا أطار بصوتنا كمان قديم تايد بحال الصوتي ما بقلق تايد بحالات ناس قبرنا نكادو زلنا كما جرنا ما عبلو دليتنا تاتكم كما جرنا نفحو دليتنا تاتكم حاجزنا تاتكم سلنا حتى زيادة أتبعون خش قرناتنا ينجابا مسرح انتهى مخان نمجلاس طرحين يرو معدام عقدكم أبال كتو قال ما لز بحال عين برن كوميلنا كمان يجددنا لكم بحجي نفلتنا رانا دوينا بحجي انتظار بنا عبال نحنا قدنا تكونوا عينو لكم عبزي ما تشوفهم قد جزاكم يخمد الله يكون زغيبرة تولدون كوغير كان أنا بزيا كلابو زيا بحفشا ناتي نعانا زمسل فمن الجابة هذا عين التعقاب سيد الله زبلا عني كم حجي فتينا هنا أي تعودنا كيدنا مساعة ممكن كارسلنا كيدنا فينا هنا سامع لنا كيدنا كوينا جن أيقونن فشلو بحريو جن كل جزء عيني زمبرولهم زينا حوار طيب بال دلو ما أدي كابانا سي منم فلي عيري أنا لفنتنا يدقبروا بحسابنا هو صلوا مقنعات حانتي اللي زبل إمنت علني طبعا حوار نسيكمون أيدل خمون ناتكم قداي دورو كمان أيدل خال ناتكم قداي جن أنا كم أنا حادو كنا ناخذ نسرح مدلخو زيناتي تعيد بهالي thank you وديالو حصر بزبل إن كمل لسان زماي عقباي قالس حزب ختكايد حزبي يدلك بفلاي كعا قالس حزبي التحساسب قالس حزبي زردهم أبنت قالس contribute أبنت مكاب قالس contribute كجبر زخلو challenge كجبر زخلو حسابات كقربو أوشت زي نزقرب حساباتون متكاتا نو كمزي كونن إذن تخوانا يخسر حزخل كبلو زخلو بمسارة زخاء فنواتاتنا ناب هزبي شيب ناخونا كعبي زخل ناب تهزبخ أخبص حلو بزخل مقدي شخا أنت أي the more you have the more you share سلزخون اتي زساتف إلى أبكالي منكسقاز مهلاو أبكالي ودب مهلاو ويون بولكخا بديخا تبركتلو كالي بايتا مهلاو حصور يكونن إلى إذا بخينوتي كل جزء قدام تساتفنا نوقع له أبتأبع للنت نبعلو اسكي زغناتات كم زلو حجي أبزبنا خبت سحزر له من الأختي أين يقدم إلكا ديسكاس كتقبرو له خطاب سلو أخذ كائل أقبابو كسر علو التخيل أبتي أولات إلكا نا أولات أخيرا تصوح علو بوتاي مالتي
ስለዚህ ኣባል ንክትከውን ከዓ እቲ ድልየትካን እቲ ነፃ ተሳትፎኻን ጥራሕ እዩ ዝሓትት ስለዝኾነ ድልየት ናይዚ ክህልወኩም ስለዝኾነ ከዓ ወል ኣብኡ እናመፃኹም ቅራሰይ ዘይተረፈ ኣባል ክኸውን ፍቃደኛ እየ ምክንያቱ ከም ዝበልኮ ዝሓፀር ሕጊ የብለይን በዚ ኺድ በዚ ትኽድ ዝብል ሕጊ የብለይን ነቲ ዘለኾ እንተኾነ ኮንትሪቢዩት ከግብረኒ ዘኽእል ስንቅሒ ዘሎ ክኸይድ ዘኽእል ባይታ እዩ ምክንያቱ ብዘይ ህዝቢ ብዘይ ምእንቲ ህዝቢ እውን ክቃለስ ስለ ዘይክእልቲ ዘለኹ ውድብ ወይ ምንቅስቃስ ወይ ዋትኤቨር ስለዚ ኢሉ ዝኣመነ ኣባል ግበሩኒ ኢሉ ክሕብረና ንደሊ ኢልዓንተዋይ እቲ ምክንያታት ከዓ ነዚ ዝበልክኹም እዩ ማለት ንዓበይ ክኸይድ ስለ ዘለዎ እዩ ዘዕብዮ ከዓ ብደግም ዳኣለኹ እምበር እቲ ዝተፈላለየ ሓሳባት ናይቶም ተቃለስቲ እዩ ስለዚ ከዓ ኢለ ኤኒታይም እስከ ከም ኣባል መዝግበኒ ዝብል ክልእ ከለ ይኽእል እዩ ክልእ ከልና ይኽእል ኢለየ ማለት እዩ ስለዚ ሓቂኻ ኢኻ ኢለኒ ንዕቁባዝጊ እወ ከምኡ እየ ኢለ ኣቕሪበዮ እዚኣ በዚ ተዓፅያ ማለት እዩ ዳዊት ኢድካ ልዕልካ ኣለኻ ዋላ ናይ ቅድም እየ ናይ ቅድም እዩ ሕጂ ሳልዓልኩ ኣውረድክዋን ፀኒሐ ስለዝኾነ እወድ ኣውማይሲ ቁሩብ ተሓላሊኹኒ ኢሉ ነይሩ ነስፍሖ ስለ ዘለና እዩ እምበር እንታይ እዩ ንጋባእ ደቂ ሃገር ነቲ ህዝቢ ኸ ብኸመይ እዩ ቃልሱ ክዓውቶ ዝቃለስ ምክንያቱ እቲ ህዝቢ እዩ ቃልሱ ክዓወት ዘሎ ብኸመይ ዝብሉ እቲ ናይ ሎሚ መዓልትና ካብኡ ቁርብ እናሰፍሐ ክሳዕ እውን ህዝቢ ጉዳይ እንተዘይሰሪሑ ጉዳዩ ዝሰርሕሉ ምእንቲ ረብሐኦም ምእንቲ ናቶም ስልጣን ይኹን ረብሓ ዝሰርሑ ክጨውይዎ እዮም እዩ ኤግዛምፕል ከዓ ኣትሊስት ናይታ ተቃለስትና ተቃለስናያ ሕጂ እውን ዝቅፅል ዘሎ ሃገር ኣምፂና ማለት እዩ ብመሰረቱ መሬትና ናይ ህዝብና እዩ ነቲ ህዝቢ ኢና ሃገር እንብሎ እንተዘይኮይኑ ህዝቢ ዘይብሉ እንተኮይኑ ሃገር ኣይኮነን መሬት እዩ መሬት ከዓ ዝመፀ ይሰፍሮ ህዝብና እዚ ተረዲኡ ብቕልጡፍ ንኣካያይዳ ህግደፍ ክልውጦን ክቃለሶን ክልውጦን ተዘይኢሉ ፅባሕ ናይ ዝመፀ ዝሰፍረላ መሬት ክትከውን እያ ምክንያቱ ክሳዕ ሎሚ ተፀንቂቑ ኣብ ውግእ ጥራሕ ዝኣቱ ዘሎን ዝዳሎ ዘሎን ህዝቢ ስለ ዝኾነ ሰይድ ሰላም ከመይ ምስኹም ከመይ ቀንዕኹም ኮይኑ መስገን ጌሽካ ፀኒሕካ ምስለኒ እወ ኣስቢለ ፀኒሐ ናብ ካልእ እምበር ክሳዕ ሕጂ እኳ ኢደ ሓፍከ በልክሳ ምፀናዕኩም በቲ ዝካየድ ፀንሐ ኣብዛ ናይ ዲያ ሕጊ እንዳባ ትብል ዘላስ ብዙሕ ግዜ ክትዝረብ ሰምዐ ሕጊ እንዳባ ናይ ብሓቂ እንተደኣኒ ሕጊ ፅኑዕ ሕጊ ነይሩ ኮይኑ
ويكأنه كله زتأمر نخلو ذا ما أخذ نيرتزخون نمنتايو كساحجي كاب انت تحيزو كساحجي أبسمرا حقن دابات بل بيت فردي يلام ويكأب حقن دابات فرد بيت فردي يلام تي شريعة كورتي قلنا له أب كمسارات حماس ينالو حجي تي أحد جزون قدم حجي أب ناي كونستيشن كتحفو خلوص نعوم موكسهم قبرو نخلينا كم يجير كم موكس قبرو وسو is memorandum of understanding the local understanding in Bari it was not a nation ويك a national دخونا يكون كم تحجيب زعد له شهرس دولو دي outside London ما بزحتو زي ناي حارستوت وموت الوبوتا مالتي تم حارستوت بمريت ببليو كل جزء معبالي خمسين كله تي كتما عندها معبالة خيدون كله انت هتخون نسا تي attachment مسمارت دلك عندها زلغي زخيد ونسود ماني ابتي industrialization يمركوز اكندي مريت ونن نسخة industries factories تكبر وسوس لزخون انت هون then you move on كابتناي حقن دابا ديو حقن دا استعدي مهناتو حقن دابا ما زحت كده ناي مريتن ناي انسسان ناي حزبين دايمر الرأي فتح industrial gun is different litigation إذا مس بزح أبنيو بزح transaction يلن سيلز ولا حجي بزعد متلامز ها بحق دابا بلو يهود ناتو مالوم مسلم ناتو مالوم هندو ناتو مالوم انت داني ابتناي انجلش كوت فرد زيدلي وخينم ابتناتهم كغبرو خوليوم in the event تم سب نسمع مزسونغن ولا دحرين تهون داني بيجي اي سامع انني حجي بزح جزي اب هندو بزح من سحابير كولا زم سايكمانتهم يهود كسب هوسبيتال ناتو مالوم بوليس ناتو مالوم بيتفرد ناتو مالوم sometimes even they move as far as كاب يهود سبيتي ديت ولد كلن سي ديت ولد اللي حكون يهود هون كان يوم اب حالي بيت مرتي متاو كل يوم من حدا ولا حق سبيت فرد تنطل يوم مترسون وسمع بيتي لبامات ريزولف جيروما حجي كل جزء تي حقن دابا is more to do with religiosity with civil rights is it that can define like sometimes we try to تلميع نقول زيادة over exaggeration over glossify هون كنا يسمع عنه له كوميونيتي زهون داني لمن تعيش حمد مستقبره بمرعي بلوه اوكي مرعى انت الأفتح كا what would happen if the other one is a Muslim or Christian wake up لعنة لحكوينه this is he cannot limitation now to allow this is how it goes the لحري دماني نعوته وكيس كهاني كتقبل تخيلها كساحجي حزبنا أب قطر اللون بلنا يس معناته أي معبلن تعدي he was never given a chance انتي ديتي مجمريا China يرخلون تايم يقولوا villagization was the problem of Chinese revolution معناته أب كتما ذا عبيسب أب كتما تولد ناي كتما أتحسس وزلو ناي تمت أتحسس وزلو مش قطر أي كيدني لهم if you want to know that go back to the archives of CGTN and then you find it out بويوم مجمريا دمتوه إذي ولا بنحنام أبناء منقصر إناينا أبناء حزباهم بار إناينا كل ذي نحدث كنيجر كا under degrade under developed government حكون كا يسوى يدو كلتا زي سامع سبا كوكتب لما انت كم زي انت عمدولنا وجزي هاي ثلاثة سي سيقا أمانقو خطا خالي بيقربما والعواز زي كونس كمان لجبتلا this is what it was أو ما حوي بزح كذا خان زانا يجحت مسألة my god أبسرائيل كوينهم أوريتاويان دول دلون دلون حماس أتاك مسقبرو انت دولو تم أودلو برغيد حمودو سنبيدنا لهم my god انت هنكا سنبيد سواء حمشان عامد كحاردوهم كملتبو ببولدوزر غيرهم كروكسون كلهم nobody opened his mouth تسفاتين أبزا عادي ليت مسمع أنت حاردكم يبلا I know I said it openly yeah
ኣብዛ ኣብ ደገ ይምፃእ ሰብኣይ ኮይንካ ዕድብሎ እምበሪ ኣብቲ ንሱ ዘለዎ ቃርያ ግን ኣይከወልዳን እዩ ምክንያቱ ኣብዚ ኮይኑ ቆይ ኣብ ዓዲ እንግሊዝ ኮይኑሲ ካሓርደኩም እየ ከም ናይ ፈለስጢን ዶ ከም ናይ በርማ ዶ እዚ ዝብሉ ዘሎ ጅሃድ ከምኡ ኢላ ኣይደኖ እቲ ምምቃል ተኾንካ ድማ ኩለንተን ክንደይ ደና ጀሚርና ኦፖዚሽን ብ10 ደቂቓ ብሰለስተ ደቂቓ እንዲሁ ሕጂ 49 ገለን በፂሐን ዝበሃል ዘሎ ስለዚ ሳምታይምስ ክንዛረብ ከለና እቲ ኦፖዚሽን ናይ ደገ ፕሮብለም ናቱ ኣካውንታቢሊቲ የብሉን ኣይምርፅ ስለዝኾነ ከከም ዝመፆ ኮይኑ ይዛረብ ኣሎ this is a problem power without accountability ከምዚ ኩሉ ግዜ ዝብሎ every Frenchman wants to be Napoleon and every Eritrean wants to be ኢሳያስ ኣፈወርቂ ንኢሳያስ ሰሪሓትሉ መንዓክ ሰራሓለ ማለት ኣይኮነን ወኢሳያስ has got I don't have it ምክንያቱ ኢሳያስ he appeals to the people in a different way whereas ኣብዚ ግን እንታይ እዩ ኣብ in English they call it empty chair discussion ሕጂ ሓደ ግዜ ኣብ እዚ ታወር ሃምለት ዝብልዎ ቦታ ኣብዛ ዓዲ ብዙሕ ባንግላዴሽ ዘለዎ እዚ ሓደ ካብቶም ናይ ብሪቲሽ ናሽናል ፍሮንት ፓርቲ ተመሪፁ ካንስለር እዩ ነቲ ኤምፒ ሽዑ እንታይ ኮይኑ ንዑ ሪዞልቭ ዝገበርዎ መን እዮም እቶም ኢንተርፌስ ሪሌሽንሽፕ ዘለዉ ኩሎም ቶም ሙስሊምስ ቶም ሂንዱስ ቶም የሁድ ተኣኪቦም እዚ ነገር እዚ ንዓና ፅባሕ ንጎሆ ዋዳእና ስለዝኾነ let's try to find a solution ኢሎም gradually ንዑ ምትሕባር ምስ ኣበይዎ እንታይ ኮይኑ re-election እንደገና ንግበር ተባሂሉ ምክንያቱ ኤሌክሽን ሓንሳ ሰብ ሓሪቑ ከሎ ነዲዱ ከሎ ሓቲትካ እንታይ ዝኸውን he go to the extreme ሄዲ ኢሉ ክመፅእ እንከሎ ግን ብፖሊሲ ብዱስ and don'ts ንሃገርን ንሕብረተሰብን ዝጠቅም ተረኣ ኮይኑ እንዳቐፀለ ከይድ ካብኡ ተረፈ ግን it becomes like a Eritrean society or opposition parties comes in ኮይኑ ስማዕ እንደሎ is a group of people who individually can do nothing but collectively come to discuss nothing can be done እንታይ ዳኒ ንናትካ ትራምፔት ወቃዕ this is how it is ሓንሳ ኣነ ገርመኒ are we here to discuss things or are we here to sort of pick and choose cherry picking ተገበና ኣይኩሉ ንሁሉ ኣምፂኻ all things must be we call subject to analysis subject to rigorous devil's advocate da khayna lombe but rehabnu zahmuallani ja I think it's not healthy I can bhala thank you Said well عقباز جيدو حفابيلو لونا مسعونا كيدنا I think نوح ساعتاتنا زاريبنا and okay thank you أنست بزعبا ناي حق ندابا ثلاثة زاروكس بزعب مساعد تحاحيزو مس جهاد ስለዝበለኒ ኣይበልኩን ክብል ኢለ ሓፍያ ቢለ ነይረ ዳሕራይ ግን ተዘከርኩ እተን ውድባት ክንደዚ ነይረን ክንደዚ ኮይነን ኢለ ዝተዛረብኩ ኣብ ተቐዳማ እዩ ማለት እዩ ኣብዚ ናይ ሕጂ ይኮነን ንሱ ከዓ ሓቂ እዩ ኣነ ጃሃድ ዝበልኩሉ ምክንያት ሓደ ኣይዲዮሎጂ ዘለዎ ስለዝኾነ ወላ ሓደ ኣይዲዮሎጂ ሃለዎ እምበር ተፈላለዩ ክብል ኢለ እምበር ጅሃድ ዝበሃል ነገር ኣጉሊሐ ንኸርኢ ኣይኮነን ምናልባት ምስ ኣባላት ጅሃድ ዝበዝሐ ዲስካስ ዝገበርኩ ዝበዝሐ ዝተዛረብኩ ኣነ ክኸውን ይኽእል ምናልባት ሰይድ ካባኻ ንላዕሊ ስለዚ እሱ ብጌጋ ኣይትረዳእዮ كنت نفسه كفودب كابتن 11 ዝበሃላ ነበራ ብውሕዱስ ኣብ ከክልተ ተመቃቂለን ንሰኔን ተመቃቂለን ጅሃድ እኳ ሓደ ኣይዲዮሎጂ እንዳሃለዎ ከሎ ኣብ ከምዚ ተመቂሉ ኢለ ተዛሪበ እየ ማለት እዩ እዚ ናተይ ቃለ እዩ ኣብ ዝኾነ ኦኬዥን ንዑ ዝመስል ክመፅእ ከሎ ከዓ ክዛረቦ እየ ነውሩ እውን ኣይኮነን ዝኾነ بتكبر زر زلوي زول زلهم عليك
ምስታ ናይ ፈለስጢን ተሓሒዝካ ንምንታይ ኣምፂኻ ኣይተረዳእትን ንሱ ንዓኻ ይምልክት ብዝኾነ ግን እቲ ካልእ ስምዒት እንተደኣ ኣሎ ኮይኑ ፀረ ኣስላሚ ዝብል እንተደኣ ኮይኑ ንዋላ ሓንቲ ክብለካ ኣይክእልን እየ ናትካ ርእቶ እዩ እሱ ጅሃድ ምባል ከዓ ፀረ እስላም ማለት ኣይኮነን ባዕሎም ነፍሶም እዮም ከምኡ ኢሎም ዝፅውዑ ስለዚ ብከምዚ እንተሓዝናይ ዝሓይሽ እምበር ኣብቲ ናይ ሕጊ እንዳባ ከዓ ኣነ ብሸነኸይ ስለ ዘንብቦ ስለ ዘለኒ ናይ ኩሉ ኦልሞስት ናይ ኩሉ ሕጊ እንዳባ ናይ ናብ ኤርትራ ዘለዎ ኣካላት ናይ ቢልየን ኣለኒ ናይ መንሳዕ ኣለኒ ናይ ማርያ ኣለኒ ናይ ብንዓምር ኣለኒ ናይ ኩሉ ብዛዕባ እቲ ናይ ሕጊ እንዳባ ንምንታይ ዳ ዘሂርሎ ዝበልካዮ ኦስቲኒ ዝበሃል ጥልያን ቤት ፍርዲ ዝሰርሕ ዝነበረ ኣብ ግዜ እንግሊዝ ኣብኡ እውን ገዲፎ መሰርሕ ዝነበረ ንሱ ዝፀሓፎ መፅሓፍ ርአ ከመይ ገይሩ እቲ ሕጊ እንዳባ ይጥቀምሉ ከም ዝነበሩ ወላ ከም ጠቐስካዮ ከማን ሸሪዓ ከም ዝነበረ ብኤርትራ የመሓድሮ ከም ዝነበሩ እቲ ሕጊ እንዳባ ከዓ መብዛሕትኡ ግዜ ግን ኣብቲ ዘለዎ ዓዓዱ ብፍላይ ኣብ ሃገረሰብ እምበር ምክንያቱ እቲ ሕጊ እንዳባ ምስ መሬት ተተሓሓዘ እዩ ማለት ስለዚ እቲ ባእሶም ብመሬት ወይ ብጋር ዝበሃል ዘሎ መብዛሕትኡ ኣይኮነን ብመሬት ኣይኮነን መብዛሕትኡ ኣጉባዝ ክበኣሱ ከለዉ ነንሕድሕዶም ክተሃራረሙ ከለዉ ሕነ ምፍዳይ ይመፅእ ነዚ እምበኣር ከይቅፅል ተባሂሉ ከዓ በቲ ዓንተወይ ዝበሎ መምህር ብገባብ ጓል ሃባ ወዲ ሃባ ተባሂሎም ብስቦ ይፈትሕዎ ማለት እዩ እዚ ከዓ ናትና ኣብ ኤርትራ ዘሎ እዩ ቤዝ ኮይኑ ክንከዘልና ካስተመሪ ሎስ ዝበሃል ኣብ ዝኾነ ዓዲ ኣብዚ ስልጡናት ሃገራት ካስተመሪ ሎስ ዝበሃል እቲ ትራዲሽናል ዝሰርሕሉ ዘይኮነስ ንዑ መሓይሾም ግን ካስተመሪ ልሙድ ባህሊ ብልሙድ ኣብኡ ከሎ ኣንደርስቱድ ኢሎም ዝኸድዎ ይኸዱ እዮም ካብኡ ዝተላዕለ እዚ ካስተመሪ ሎስ ኢሎም ኣስፊሮሞ ዘለዉ ነቲ ናይ ሮማን ሕጊ ዝነበረ እንደገና እዞም ሃንስ ዝበሃሉ ጀርመን ዝበሃሉ ናታቶም ትራዲሽናል ሕጊ ምስ ሓዊሶም ዝፈጠርዎ እቲ ካስተመሪ ዝብል ማለት እዩ ስለዚ ንሕና እውን ካብኡ ክነውጣሉ ንኽእል ክንጥቀመሉ ንኽእል ኣሎ እቲ ዝበልካዮ ኣብቲ ሃገረሰብ ዘሎ ህዝቢ ናብ ከተማ ክቅየር እንተኮይኑ ክመሃር ኣለዎ ተማሂሩ ክንዲ ኣብ ዑር ፀሚዱ ዝሓርስ ኣብ ንግዲ ይኸይድ ወይ ኣብ ካልእ ስራሕ ይኸይድ ወይ ኣብ ኢንዳስትሪ ከምቲ ዝበልካዮ ይኸይድ መቐመጢኡ እውን ኣብቲ ቦትኡ ይኮነን ዝኸይድ እንታይ ኣብቲ ቦታ ዘለዎ ኣብ ከተማ ዲኻ ኣቱብ ገለ ሽፍት ይገብር ኣብ ልዕሊ እቲ መሬት ዘሎ ተፅዕኖ ይጎድል መሬት ከመይ ጌርካ ክትጥቀመሉ ከም ዘለካ ካልእ ሕጊ የምፅእ ቀስ እንዳበለ ሽፍት ዝገብር እዚ ግን ንነዊሕ ዓመታት ብዘይ ዝኾነ መንግስቲ ብላዕሊ ኮይኑ ዘመሓድሮ ዝኸደሉ ዝነበረ እሞ ከዓ ኣይፅሕፉ ኣየንብቡ መብዛሕትኦም ኣብ ዝነበረሉ ግዜ ዝነበረ ጉዳይ ማለት እዚ ታሪክና እዩ ታሪክና ስለ ዝኾነ ከዓ ክንቅበሎ ዘለና ኮይኑ ይስማዕና ኣነ እዚ ናይ ሕጊ እንዳባ ዝበሃል ትርጉም የብሉን ኣየድልየናን እዩ ዝብል ኣነ ብሸነኸይ የድልየና እዩ ካብኡ ክንመሃረሉ ንኽእል ብዙሕ ኣሎ ባህልታትን ክብርታትን ካብኡ ዝምንጩ ኣሎ እዚ ተመርግስና ክንሰርሕ ኣለና ዝብል እምነት እዩ ዘለኒ ስለዚ ወዲእ ኣለኹ ይቐኒየለይ መምህር ታንኪዩ ባዝጊያን እውን ቁሩብ ኣብኡ ርእቶም ይደልዕ ኣለኹ መምህር እኖ ድሕሪ ዕቑባዝጊ ክንዓፅዋይሉ እንዲ ኣብ ድርድሻ ዶ ክንገብራ No, it's okay. No problem. ምክንያቱ ነዊሕ No, ሰዓት it's okay. No, ክምልሰሉ ኢለ ነይረ ባ it's okay. ንሓንቲ ምልሰሉ ካብታ No, ኣብ ደርደሻ ይምልሰሉ
إيه أنا دردشة سوا هنك. anyways Naomi I respect your no verdict. No no problem. قتل ملسة No, no. أنا هل حتى أنت حتى رابيل كان بهبو دودرو لعل رابيل أربعة كان عنسب داويت بليز لعل 4 ساعات كيدنا سلزلنا اتزسعب هزبي سلشوي غندز أكل عشان مخجبر actually قاب كنت ساعات من العالي خيد سلزي بأوجن سلزي نوحي تلخم مزبل من بنيات أمه مجلس سيد أمه باخان عصا thank you يا أندلي أو بازجناتي مسألة هكايو. أنا ناي ودب ويكا ناي ideology problems here Evelyn. No, don't have anything. I look at things from analytical point of view. This is what I always do. This is what I specialize in doing that. I كل ده ولا أب ANC كافل كلهم كومينيرو Pan African Society كما بالكلهم كومينيرو أب Real African Society كومينيرو. We always talk about helicopter mentality. معناته you discuss things on the merit. Don't pick and choose مالتي دا لمبري. I never try to undermine نتحقون ناين داباز والكا إليك أبوتو الله أبزعدون الله إليك أبزعدي الله كل ناي هندو ناي باكستان الله ناي يهود الله ناي إسلام الله كلهم إيجابريهم. They go bro icon and there are a lot of people who withdraw from court, some high court, but hey, I've seen a lot of things, a lot of what they say in English when they have been through under many bridges. Lazy, I'm not trying to denigrate you. All I'm trying to say to you is when you speak, please try to speak things. The haraka misunderstand I think, but I don't. Jihad bahasa ana rahiba I felt kahak nation of the I'm not politically museum na ideological Hong Kong. I don't talk to them a lot. I always say, you know what, for you away from me my way. But as far as I'm concerned, I look at it from a national point of view, internationally, geopolitics, geoeconomics, geostrategy, geosecurity. Bohomia is Rio Danbury. I don't look at it from a small, minute ነገራት ገይራ አይሪኦኔ discussion ግን healthy ምክንያቱ is give and take ትቃይርሃ ከምዚ ሓፂን ኣባላሊሕካ ትገብሮ ከምኡ ዳ እምበሪ እዚ ሓደ ንሓደ ከሰንፎ ወይ ከዓ ሓደ ንሓደ ከናእሶ ብዝብል ሕልና ከም ደይብለይ ከራግፀልካ ፈቱ thank you very much ያኔለይ ክብረት ሃበለይ መምር ዝዓድል ዳሃብኩም thank you Said thank you Said ፅቡቅ ስለቲ መልስኻ thank you جهاد political organization كم زلو خان كتفلت على كسر زغم تفيق بيت زبالو بتنس نسنا نفسهم سيوم واي خاف سوا عم تغيلن بر كاري مسوعي كتفتر له ما يتغيلن خا ادمي تقبل على خام على تيوسمهم تكبارهم كأب مسرت زوصو عصاباتي خاطر الداء مالتي and thank you Said ስለዝኾነ ናይ ሎሚ ኣኼባና ኣብዚ ተፈፂሙሎ ናብ ካሊእ ቀፃሊ ወግዕና ክሳዕ ንሓልፍ ንመደብና ኣብዚ ዕፆ ክብርን ዝኽርን ነቶም ምእንታና ዝሓለፉ ጀጋኑ